والعاقبة للمتقين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء وعلماء أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ قال يوسف لأبيه قال يا أبت إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر والشمس والقمر رأيتهم ساجدين آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وسلم عليك وعلى آلك وصحابك يا محبوب رب العالمين سب سے اولا و اعلی ہمارا نبی سب سے بالا و اعلی ہمارا نبی سب سے اولا و اعلی ہمارا نبی سب سے بالا و اعلی اعلیٰ حضرت کا کلام ہے سارے مل کے پڑھو انشاءاللہ بڑا مزہ آئے گا سب سے اولا و اعلی ہمارا نبی سب سے بالا و اعلی ہمارا نبی سب سے بالا و اعلی ہمارا نبی دونوں عالم کا دولہا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی سب سے اولا و اعلی بجھ گئی جس کے آگے سبھی مشعلیں بجھ گئی جس کے آگے سبھی مشعلیں شمع لے کر وہ آیا
ہمارا نبی شمع لے کر وہ آیا، ہمارا نبی سب سے اولا، مل کے پڑھو، سب سے اولا اعلی، ہمارا نبی دونوں عالم کا دولا، ہمارا نبی دونوں عالم کا دولا، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے کو منہ چاہیے، دینے والا ہے سچا، ہمارا نبی دینے والا ہے، جنوں جنوں نعت آتی ہاتھ کھڑا کرو، میرے مگر تو تم پڑھ سکتے ہو نا، میں تمہیں کہڑا کہنا، میں چپ کر رہے ہیں، تم سارے پڑھو، سارے یہ تو کہہ سکتے ہو نا، ہمارا نبی کہہ سکتے ہو نا، بولو تو صحیح، تو پھر ہمارا نبی گونج پا کے کہو نا، پتا لگے سرکار دے دیوانے بیٹھے، اللہ اکبر، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا، ہمارا نبی دینے والا ہے سچا، ہمارا نبی سب سے اولا و اعلی، ہمارا نبی سب سے بالا و اعلی، آج یوسف بھی ان کی غلامی میں ہے، آج یوسف بھی ان کی غلامی میں ہے، تو نے دیکھا زلیخا، ہمارا نبی، پڑھ چھڑو، تو نے دیکھا زلیخا، آج یوسف بھی ان کی غلامی میں ہے، آج یوسف بھی ان کی غلامی میں ہے، تو نے دیکھا زلیخا، ہمارا نبی تو نے دیکھا زلیخا، ہمارا نبی دونوں عالم کا دولا، ہمارا نبی دونوں، میں اپنے آقا علیہ الصلوۃ والسلام دی ذات والا صفات تے ہدیہ کیوں پیش کیتا ہے تانوں پتہ ہے، مینوں موضوع دتا گیا حضرت یوسف علیہ السلام، اور میرا یہ دل کیتا ہے کہ کلمہ تے اساں پڑھیا محبوب دا، اور میں حدیث تواڈے سامنے بارہا مرتبہ بیان کیتی ہے، صحابہ کرام مسجد وچ بیٹھ کے تے گزشتہ نبیان دا ذکر کر رہے سن، اللہ رب العزت نے حضرت ابراہیم نو خلیل بنایا، آدم نو صفی بنایا، موسیٰ نو کلیم بنایا، اسماعیل نو ذبی بنایا، عیسیٰ نو روح اللہ بنایا، میرے آقا آ گیا، میرے آقا علیہ السلام نے فرمایا واقعی گل ٹھیک ہے، آدم نو صفی اللہ بنایا، ابراہیم نو خلیل اللہ بنایا، نوح نو نجی اللہ بنایا، اسماعیل نو
ذبیح اللہ بنایا ہے، موسیٰ نو کلیم اللہ بنایا ہے، اور عیسیٰ نو روح اللہ بنایا ہے، لیکن اللہ و انا حبیب اللہ، خبردار مینو رب نے اپنا حبیب بنایا ہے۔ سارے مرتبے اپنی جگہ تے وراول برا نے، سارے اندیاں شاناں تے عظمتاں اپنی جگہ تے وراول برا نے، پر جو مقام رب نے ساڈے میرے تے تیرے آقا و مولا نو عطا فرمایا کسے ہور نو نہیں عطا فرمایا۔ میں وضاحت کرنا چاہنا کہ حضرت یوسف علیہ السلام دے حسن دے تذکرے اسیں تقاریر وچ کرنے ہیں، انہاں دی شان تے مقام نو بیان کرنے ہیں، بیان کرنا چاہیے کیونکہ قرآن بیان کیتا ہے تو سانو بھی بیان کرنا چاہیے، لیکن سب تو پہلے ترجیح آقا علیہ الصلوۃ والسلام دی ذات نو دینی چاہیے۔ اس واسطے میں اعلی حضرت دا کلام تہاڈے سامنے پیش کیتا ہے۔ حضرات دی وقار توجہ کرو، نبی پاک صاحب لولاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے اور سابق جتنے انبیاء کرام گزر کے گئے انہاں دے ذکر رب کائنات نے قرآن وچ جا بجا بیان فرمائے نے، اور انہاں قصص وچوں ایک قصہ رب کائنات نے حضرت یوسف علیہ السلام دا قرآن وچ بیان کیتا ہے۔ حضرات دی وقار، میں سب تو پہلے اپنی تقریر دا آغاز کرنے تو پہلے ایک افسوسناک سانحے دی مذمت کرنا چاہنا۔ ساڈا فرض بنتا ہے جتنے بھی سرکار دے عشاقان بیٹھے ہو، سارے درد دل لے کے بیٹھے ہو، داتا صاحب علی حجویری لاہور دے تاجدار دے مزار پر انوار تھے کل بم دھماکے ہوئے ہیں، اور جتنے بھی حضرات اتھے شہید ہوئے ہیں، اسیں انہاں دے غم وچ جڑے انہاں دے رشتہ دار ریلیٹیوز نے برابر دے شریک ہاں، اور ساڈا ایمان ہے کہ اتھے ہر جان والا بندہ عقیدت تے محبت نال جاندا ہے تے اللہ دے ولی دے دربار تے جانا۔ میرے آقا نے فرمایا قبور المؤمنین الروضۃ من ریاض الجنہ، مومنہ دیاں قبراں جنت دے باغاں وچوں باغ ہوندیاں نے، بلا شبہ جڑے لوگ اتھے جاندے ہیں اللہ دیاں رحمتاں دا حصول کرن واسطے جاندے ہیں، اور جڑے بدکماش لوگ اس جگہ تے بم دھماکہ کر دیں یا عوام الناس وچ خوف و حراس پھیلان دی کوشش کر دیں، ساڈا انہاں لوکاں نال کوئی تعلق نہیں، انہاں نے صرف اور صرف لبادہ مسلمانی دا اوڑیا ہویا ہے، اصل وچ مسلمان نہیں۔ کیوں؟ میرے آقا دا فرمان ہے جڑا ایک مسلمان دا قتل کردا ہے پوری انسانیت دا قتل کردا ہے۔ تو سانوں بے حد افسوس ہے کہ جڑیاں جاناں اتھے قربان ہوئیاں، جنہاں نے جام شہادت اتھے نوش کیتا ہے، ساڈے جذبے ساڈیاں محبتاں انہاں دے نال نے، رب کائنات انہاں نوں کروٹ کروٹ جنتاں نصیب فرمائے۔ حضرات دی وقار حق بندا ساڈا کہ ساڈے آس پاس دے جڑے لوگ ایسے ہیں ساں حکومت نال رابطہ کریے اور انہاں نوں انہاں دے چہرے جڑے نے ننگے کر کے دسیے کہ او بندے نے جڑے افرا تفری پھیلا رہے، عوام الناس دا حق بندا ہے حکومت دے نال تعاون کرے، رب کائنات سانوں ایسا کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات دی وقار توجہ کرو، میں عرض کر رہا ساں کہ حضرت یوسف علیہ السلام دا واقعہ رب کائنات نے قرآن ایک بڑی وضاحت نال بیان کیا ہے، اور میں اگر بیان ہی وہ قرآن پاک کی آیات پڑھ کے تواڈے سامنے واقعہ بیان کراں، ہر بندے دے ذہن وچ آ جانا سویرے اسی قرآن پاک کھول لیندے سورہ یوسف تے اسی وی قرآن پڑھی جاندے تے قصہ پڑھ لیندے۔ حضرات دی وقار، میں قرآن تواڈے سامنے نہیں پڑھنا، میں ایک آیت تواڈے سامنے پڑھ دتی ہے، جے اگر تساں واقعہ پورا پڑھنا ہوے یا تسیں اونوں ڈیپلی طور تے جاننا ہوے تے قرآن تواڈے سامنے از ہر من الشمس کتاب ہے، تسیں اونوں کھول کے اس واقعے دی اچھی طرح او دے تو واقف ہو سکتے ہو، تعلیم حاصل کر سکتے ہو۔ میں قرآن مجید فرقان حمید دی مشہور آیا کریمہ تواڈے سامنے تلاوت کیتی، اور اے آیا کریمہ حضرت یوسف علیہ السلام دا خواب ہے،
جڑی میں تواڈے سامنے آیا کریمہ پڑھی ہے حضرت یوسف علیہ السلام دے 11 بھرا دوجے نے اے 12ویں جڑا کتب وچ رقم ہے 12 بھائی سن حضرت یوسف علیہ السلام ٹوٹل حضرت یوسف علیہ السلام تے بنیامین اے دونوں ایک ماں وچوں سن باقی سارے دوسری ماواں وچوں حضرت یعقوب علیہ السلام اللہ نبینا نو رب کائنات نے منصب نبوت عطا فرمایا اور بڑے جلیل القدر نبی ہوئے حضرت یعقوب علیہ السلام حضرات دی وقار حضرت یعقوب علیہ السلام دے 12 بیٹیاں وچوں سب تو چھوٹے حضرت یوسف علیہ السلام نے جنہاں دے حسن دے تذکرے تساں قرآن وچ وی پڑھے اور جنہاں دے حسن دے تذکرے تسی علماء کولوں وی سماعت کردے ہو حضرت یوسف علیہ السلام دا حسن علماء فرماندے نے اے حسن کدی میراث ہے فرمایا حضرت یوسف علیہ السلام نو جڑا رب کائنات نے حسن با کمال عطا فرمایا او حسن حضرت ابراہیم علیہ السلام دی بیوی جناب سارا دی میراث ہے سبحان اللہ تو ایڈی ٹھلی سبحان اللہ آخی تو سننا ہی کچھ نہیں آخو سبحان اللہ حضرت سارا رضی اللہ تعالی عنہا دی میراث ہے حضرت سارا رضی اللہ تعالی عنہا نومی رب کائنات نے آپ نومی حسن با کمال عطا فرمایا سی بہت خوبصورت سن حضرت ابراہیم علیہ السلام دی بیوی حضرت سارا رضی اللہ تعالی عنہا اور اس سے حسن دی میراث رب کائنات نے حضرت یوسف علیہ السلام نے حسن عطا فرمایا اور ویسے ساڈا ایمان ہے کہ ومن زارا جس جس دی نظر سرکار دے دندان مبارک تے پی گئی فمن نظر الی اثنا نہیں سارا جمیلا فرمایا جدی جدی نظر مصطفیٰ دے دندانے مبارک تے پی گئی زمین تے آن تو بعد یوسف مصری بن گئے کی بن گئے یوسف مصری بن گئے حسین و جمیل بن گئے تے جدے دندان دی یہ شان ہے کہ عالم ارواح وچ جدی نظر مصطفیٰ دے دندان تے پی جائے او یوسف علیہ السلام بن دے میرے آقا دا کی مقام ہوئے میرے آقا دے دندان دا مقام دندان ہوئے کہ فمن نظر الی اثنا نہیں سارا جمیلا حسین و جمیل بن گئے اور حضرت یوسف علیہ السلام دے حسن و جمال دے تذکرے تسی بڑے کر دے اور او جمال میرے مصطفیٰ دے دندان نو تکنے دی وجہ تو ملے ہے یہ دو روایتاں میں تواڈے سامنے بیان کیتیاں ایک سرکار دے دندان مبارک اس روایت نو بیان کیتا ہے امام غزالی رحمت اللہ علیہ نے دقائق الاخبار دے اور جیڑا میں تواڈے سامنے اگے بیان کیتا روضۃ الشہداء دے اندر اس نو بیان کیتا گیا حضرات دی وقار حضرت یوسف علیہ السلام دی چھوٹی جی عمر ہے رات نو ستے خواب آیا دوڑے دوڑے باپ دی خدمت تے چادر ہوئے باپ نو اپنے پتر نال بڑا پیار ہے بیٹے 12 نے سارے پتر نال ہی باپ نو بڑا پیار ہوندا ہے لیکن کچھ وچ ایسے ہوندے نے جڑے فرما بردار ہوندے انہاں دی فرما برداری دی وجہ تو باپ انہاں نال بڑا پیار کردے پھر نال باپ دے ریلیشن ہونا بار بار باپ نو ملنا دوسرے بچے باہر بکریاں چران واسطے چلے جاندے سن یوسف علیہ السلام کر رہندے سن محبوب دا یوسف علیہ السلام دا اپنے باپ دے نال قرب رہندا سی نزدیکی رہندی سی اس حوالے نال وی پیار وچ بڑا اضافہ پھر حضرت یوسف علیہ السلام خوبصورت بڑے سن اس لحاظ نال وی باپ حضرت یوسف علیہ السلام نال بڑا پیار کردے سن باپ نو آ کے خواب سنائی اذ قال یوسف لابیہ یا ابت انی احد عشر کوکبا والشمس والقمر رأیتہم لی ساجدین اللہ دے پیارے نبی میں رات نو خواب ویکھیا کہ 11 ستارے ایک سورج تے چن مینوں سجدہ کر رہے سن کی کر رہے سن
سجدہ کر رہے سن اللہ اکبر کبیرہ احد عشر کوکبم والشمس والقمر رأیتہم لی ساجدین میں ویکھیا ہے یہ سارے 11 ستارے ایک سورج تے چن مینوں سجدہ کر رہے ہیں باپ نے خواب سنی خوش ہو گئے خواب سنان والا بھی نبی جنوں خواب سنائی جا رہی ہے وہ بھی نبی میرا تیرا خواب جھوٹا ہو سکتا ہے میرا تیرا قیاس جھوٹا ہو سکتا ہے میرا تیرا کشف جھوٹا ہو سکتا ہے پر نہ نبی دا خواب جھوٹا ہوندا ہے نہ نبی دا کشف جھوٹا ہوندا ہے تے نہ نبی دا الہام جھوٹا ہوندا ہے نبی نو جو خواب آئے اور رب دی طرفوں القا ہوندا ہے یوسف علیہ السلام نو رب دی طرفوں القا ہو رہا سی اے تارے تینوں کیوں سجدہ کر دین رب ڈائریکٹ نہیں دسیا فرمایا خواب تینوں میں وکھا دتی اے تعبیر اپنے پیو کولوں پوچھ خواب میں دسی اے تعبیر اپنے باپ کولوں پوچھ حضرت یوسف علیہ السلام باپ دی بارگاہ چ گئے جا کے بیان کیتا قال یا ابت انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین فرمایا بابا میں رات خواب ویکھے ہیں تے نبی دا خواب کدی جھوٹا نہیں ہویا میرا تے تیرا خواب غلط ہو سکدا ہے میرا تے تیرا الہام غلط ہو سکدا ہے میرا تے تیرا کشف غلط ہو سکدا ہے پر رب کعبہ دی قسم اے نبی دا نہ خواب جھوٹا ہویا ہے نہ الہام جھوٹا ہویا ہے نہ کشف جھوٹا ہویا ہے رب کائنات نے خواب کیوں ویکھایا ہے اے رب کائنات فرمایا یوسف خواب تینوں میں ویکھایا ہے ہن اپنے باپ دی بارگاہ وچ جا کے خواب بیان کر تیرا باپ تینوں ایدی تعبیر آپ ہی دکھا دے ایدی تعبیر تینوں آپ ہی دس دے وے گا پتر بھی نبی ہے باپ بھی نبی ہے تے جدوں جا کے پتر نے باپ نو خواب سنائی باپ جان گئے ہو جیاں خواباں تے نبیاں نو آوندیاں نے باپ خوش ہو گئے پتر نو سینے نال لایا ہے فرمایا بیٹا خواب تے بڑی خوشی والی ہے پر ایک گل تینوں میں دسنا اس خواب دا تذکرہ اپنے بھائیاں نال نہ کری کتے تینوں قتل نہ کر دین یوسف علیہ السلام حیران ہو گئے عرض کیتی بابا اج تک دستور نہیں ویکھیا بھائی بھائیاں دا قتل کر دے ہون اے بھرا وی بھراواں دا قتل کر دیندے نے باپ کہندا بیٹا تو نہیں جاندا ہرس تے لالچ آ جائے حبس تے لالچ آ جائے تے بھرا وی بھراواں دے دشمن بن جاندے نے شریک بن جاندے نے بھاویں اک ماں دے وچوں جنے ہون او شریک بن جاندے نے او دی خوشی نو او جناب والا صحیح تصور نہیں کر دے بیٹا تینوں میں خواب دی تعبیر دساں اک ویلا آ جانے رب کائنات نے تینوں نبوت عطا فرما دے جویں رب مینوں منصب نبوت عطا فرمایا ہے اسی طرح رب تینوں بھی منصب نبوت عطا فرمائے گا حضرت یوسف علیہ السلام نے خواب سنائی باپ نے تعبیر دس دی باپ نے تعبیر دس دیتی ہے پتر نو اپنی گودی وچ بٹھایا ہے پتر نال پیار کر دین بوسے لین لین پتر دی کدی پشانی چوم لین کدی پتر نو اپنے سینے نال لان دین کیوں پتر بھی لائق ہوئے سونا ہوئے زیرک ہوئے باپ دا مؤدب ہوئے تے پیار کرن والا ہوئے تے باپ پتر نو اپنے سینے نال لا کے پیار کر دیں میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے سکھ پتراں دی اوئے ڈاڈی ہوندی تے کہہ گن لوگ سیانے اے دے باتے نبیاں منگیا تے پڑھ لے وچ قرآن باتیں نبیاں منگیا پڑھ لے وچ قرآن
باپ بیٹے نال بڑا پیار کردا ہے تے شمعون حضرت یوسف علیہ السلام دا بھرا ہے او دی ماں لک کے ویندی ہے پئی یوسف باپ دی گودی وچ بیٹھا ہویا ہے باپ یوسف نال پیار کردا ہے کدی باپ بوسے لیندا ہے کدی پتر سینے نال لگدا ہے شمعون دی ماں نو بڑا دکھ ہویا میرا پتر وی اے اے پارا پتر لے دوجیاں یاراں نال اینا پیار نہیں اے دے نال اینا پیار کیوں کردا ہے اونے جا کے دوسریاں بیٹیاں دیاں بیویاں نو دسیا اے یعقوب دے کول یوسف بہ کے مٹھیاں مٹھیاں گلاں سناندا ہے اونوں اپنے والے پاسے لاندا ہے او دے دل وچ اپنے پیار دی جگہ بناندا ہے اوناں بیویاں نے اپنے خاندان نو بھڑکایا او سارے تیار ہو گئے اے یوسف علیہ السلام نو جڑا خواب آیا ہے شمعون دی امی سنیا ہے او خواب یوسف کولوں پوچھو اگر خواب سچا ہویا تے یوسف نو قتل کر دیتا جائے اونوں رستے وچوں ہٹا دیتا جائے اے تے کوئی اوکھی گل نہیں اچھا بھراواں نے بلایا یوسف علیہ السلام نو او خواب سنا ہوئے جڑا تینوں آیا ہے ہن نبی جھوٹ تے نہیں نا بولدا جھوٹ بولے تے نبی نہیں بولو جھوٹ بولے تے باپ نے تے کیا سی کسے نوں دسنا نہیں سارے جنے رل کے آئے پلانک بنا لی رل کے آئے جی اسا شکار تے جانا تے یوسف نو اسا نال کھڑنا سارا دن گھر بہ رہی ذرا ذہن فریش ہو جائے گا ساڈے نال کلو دوڑے پجے گا حضرت یعقوب علیہ السلام اللہ دے نبی نے نا تے نبی تے دلاں دیاں گلاں جاندے ہوندے نبی دلاں دیاں گلاں جاندے حضرت یعقوب علیہ السلام نے فرمایا تسی اینوں لے جاؤ گے اے بچہ چھوٹا ہے تساں گا نکل جانا اینوں کوئی بھیڑیا ہی نہ کھا جائے اینوں کوئی بھیڑیا ہی نہ کھا جائے حضرت یعقوب علیہ السلام نوں پتہ سی کہن لگے اینوں کوئی بھیڑیا ہی نہ کھا جائے انہاں کہ ابا جی اسی اڈے کڑیل جوان 11 بھرا ہوئیے تے ساڈے کوں ایہدے کوئی بھیڑیاں اینوں بھیڑیاں نے لے جانا اسی ایہدی پوری حفاظت کران گے تسی اجازت دیو حضرات دی وقار باپ نے ڈردیاں ڈردیاں اجازت دیتی چلو ٹھیک ہے یوسف علیہ السلام نو پوچھیا گیا حضرت یوسف علیہ السلام عرض کردے نے بابا اے میرے ویر نے مینوں اجازت دے دے میں انہاں نال جانا ہے میری حفاظت کرن گے باپ کہندا چل بچیا میں تینوں اجازت دے دینا پر میرا دل نہیں او کردا میرا دل نہیں او کردا او دی وجہ کی ہے نبی نو پتہ ہے انہاں لوکاں نے بہانہ انہاں پتراں بہانہ لا دینا ہے انہاں آ کے مینوں دس دینا ہے اللہ دے نبی نو پتہ لگ گیا نبی غیب دیاں خبراں دین والا ہوندا ہے نبی غیب دیاں خبراں دین والا ہے اللہ دا نبی جاندا ہے انہاں میرے پتر نو قتل کر دینا ہے حضرات دی وقار توجہ کرو یوسف علیہ السلام نو جس ویلے لے کے ٹر پئے حضرت یعقوب علیہ السلام بستی تو باہر تک پتر دے نال گئے اکو پتر نو دعاواں دے سائے سائل ودیا کیتا بچیا چھتی آ جائی تیرے باپ دا دل نہیں لگنا چھتی آ جائیں آکھیا بابا جدوں ویر ہون گے میں بھی نال ہی آ جاواں گا لے کے چلے گئے ادھر یعقوب علیہ السلام گھر آئے حضرت یعقوب علیہ السلام دی بیٹی ہے جدا نام زینب جدا نام جدا نام اللہ اکبر ایک زینب یعقوب جائی ایک زینب مرتضی جائی ایک یوسف دی بہن زینب کنیان والی ایک حسین دی بہن زینب کربلا والی اے یوسف دی بہن زینب دکھاں والی حسین دی بہن زینب وی دکھاں والی اے یوسف مصر کہان والی اے
کہ حسین کربلا کوہان والی یوسف علیہ السلام دی پہن جیہدہ نام زینبے خواب آیا بڑا بھیانک خواب آیا دوڑ کے بابے دے کول آئی آن کے اندھیے بابا اینا تے دس دے میرا ویر یوسف کتھے آکھیا بچیے تیرے ویران دے نال گیا ہے سیر کرن واسطے گیا ہے تے پہن دی آنکھاں میں چتھرو آ گئے پہن دیئے بابا اونوں پراواں نال نہیں سی او جان دینا میں خواب بڑی بری ویکھی ہے مینوں پتا پیا لگدا ہے میرا یوسف واپس نہیں آنا وہ چلا تے گیا ہے پر واپس نہیں آنا پراواں دے عزائم ٹھیک نہیں انہاں دے ارادے ٹھیک نہیں حضرت یعقوب علیہ السلام کہندے نے بیٹی ہن کی کیتا جائے آکھیا بابا مینوں اینا تے دس دے وہ گئے کہڑے رستے نے آکھیا بیٹی ایسے رستے لے کے گئے نے پین دوڑی اسے راہ تے چڑھ گئی ڈر دی دوڑ دیا دوڑ دیا پراواں نوں پا لیا تے یوسف نوں جا کے جب مار لیا منہ متھا چم کے آندی اے ویرا چل میں تینوں لین آئی ہاں میرا دل تیرے تو اداس ہو گیا ہے سالا وچھڑن نا ویر کسے دے تے نہ ہون نیماڑیاں پینا اوے وچھڑ جان او ویر جنا دے اونا کی دنیا تو لینا پین مو متھا جو دیئے اندھی اے ویرا میں تینوے نال نہیں جان دینا میں بڑی پیڑی خواب ویکھیے تو میرا ویرے میں تیری جدائی برداشت نہیں کر سکتی میں پین تو نہیں جان دی میرا احساس کیئے جان دا میرا دکھ کی ہے میں تینوں نال لے کے جانے پرا جان گئے یہ نال چلی گئی تے ساڈے ارادہ فیل ہو جائے گا ساڈا پلان فیل ہو جائے گا اونا پہلو تھلکا دتے یوسف علیہ السلام نو پکڑیا نال لے گئے بہن نو چھڑک کے واپس ٹوریا بہن روندی روندی آ گئی آندی اے بابا کیوں ٹوریا ہی آکھیا بیٹا ہنے آ جان گے اونے آکھیا بابا نا میرا دل کہندا جس ارادے نال لے کے گئے نے تو اپنے پتر دا چہرہ کدی نہیں ویکھ سکدا پتر دیاں جدائیاں پہ جان گیاں میاں صاحب رحمت اللہ علیہ فرما لے قسم خدا دی پناہ خدا دی اوکھے زخم جدائیاں پچھلے لوگ جدائیاں کوڑوں تے دیندے گئے دہائیاں لپی راتی جدائیاں والی تے پل پر سکھیاں بانے جیڑے روگی عشقی لے قیدی تے سوئی دردی بچانے بابا اپنے پتر دا چہرہ اگوں نہیں تک سکے گا انہاں دے ارادے ٹھیک نہیں باپ پریشان ہو گیا اللہ دا نبی پریشان ہو گئے یوسف علیہ السلام نو لے کے گئے تے جس ویلے برا اکٹھے ہو کے یوسف علیہ السلام دے آلے دوالے کھڑے ہو گئے برا چپیڑ ماردا یوسف دوجے بھائی کول چلا جاندا ہاتھ جوڑ کے آندا ویرا جاننا میری ماں کوئی نہیں ویرا جاننا میری ماں کوئی نہیں تہاڈیاں ماواں تے
سلامت نے میری ماں کوئی نہیں دکھ کنوں سناواں باپ کولوں لے کے ایتھے آ گئے نہ باپ کول جا سکنا نہ ماں نوں دکھ سنا سکنا میرے بھائیو اج تک سنیا نہیں سی ویر ویراں دے قاتل ہوندے نے ویر ویراں دے دشمن ہوندے نے اج تساں ثابت کر دتے بھرا بھراواں دیاں جاناں دے دشمن بن جانے روکاں وچوں اوے رو کیا بلڑا تے جس دا نام غریب اوے آتھے ویلے دشمن بن دے سب رشتے داری قریب اج پتہ لگ گیا ویر ویراں دے دشمن بن جانے بھرا چنڈا مار دے تے ہاڑے پاندے آندا میری عمر ویکھو اپنی عمر ویکھو میں تہاڈا چھوٹا بھرا ہوں میرے نال شفقت کرو تے مینوں مارنا تے باپ کولوں کیوں لے کے آئے ہو میرا ابے کولوں تے لودا سے مینوں بابے کول چھڈو انہاں آکھیا یوسف تیار ہو جا تینوں اساں قتل کرن دا ارادہ کر لیا ہے جناب والا یہودا دے کول جاندا ہے جڑا سب توں وڈا پھرا ہاتھ جوڑ دا ہوندا ویرا میرا احساس کر لے میرے اتھرواں ول ویکھ لے اے میری غریبی ول ویکھ لے جنہاں دیاں ماواں مر جاندیاں نے انہاں نوں لوگ مسکین کہندے نے میری ماں چلی گئی ہے اے مینوں مسکین سمجھ کے جان دے میری ماں کوئی نہیں مینوں قتل نہ کرو میں تہاڈا بگاڑیا کی ہے یہودا کہن لگا بھراوا دل وچ خیال آ گیا اینوں قتل نہیں کرنا رحم آ گیا میں وعدہ کرنا بھرا تینوں قتل نہیں کرن گے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری میں تیرے نال وعدہ کرنا تیرے بھرا تینوں قتل نہیں کر دے میرے کول آ جا حضرت یوسف علیہ السلام نو کہندے ڈوبتے ڈوبتے کو تنکے کا سہارا دوڑ کے آئے اپنے بھرا دے کول میں کہا خبردار ہے کوئی ادھر نیڑے آن کی کوشش نہ کرے اینوں قتل نہیں کرنا میں کہا پھر کرنا کی میں کہا میں تانوں اس دی ایک ترکیب دسنا اس دا نعم البدل دسنا میں کہا کی میں کہا اصل وچ تے باپ دی جدائی مقصود ہے نا کہ باپ کو دور ہو جائے ہاں پھر انج کرنے آئے ادھیاں لتاں باواں بنو تے اینوں کھوہ وچ سٹ دیو قتل نہ کرو خوہ وچ سٹو نہ کہ ٹھیک ہے بھائی جویں تو آنا اسی اونج کر لئی کر لئی پہلا مار مار کے لہو لہان کیتا ہے قتل کرن دے ارادے مار مار کے لہو لہان کیتا ہے جدوں بھرا آکھیا اینوں مارنا نہیں لتاں باواں بنیاں خوہ دے وچ سٹیا رب کائنات دی نگاہ قدرت مشاہدہ کر رہی ہے رب کائنات نے فرمایا جبریل رب جلیل کم ہوئے فرمایا اپنی طاقت نال پرواز کر اپنی طاقت نال پرواز کر کسے جبریل نو پچھیا جبریل تیز رفتاری نال اپنی طاقت نال کنے سفر کیتے نہیں جبریل بول کے نال سوال کرن والیو سب تو پہلے میں اپنی پوری طاقت نال پرواز اودوں کیتی ہے جدوں رب کائنات دے خلیل نو نارے نمرود وچ چھٹیا گیا میں اپنی پوری طاقت نال تھلے آیا آن کے تخت تھلے بچھا دتے حضرت ابراہیم تخت تے بیٹھ گئے دوجی واری طاقت نال پرواز اودوں کیتی ہے جدوں باپ نے بیٹے دی حلق تے چھری رکھی میں پوری طاقت نال آیا تھلے دمبا رکھیا تریجی طاقت دی رفتار ہوئے یوسف علیہ السلام نو پرواز دے جدوں خوہ وچ سٹیا تے میں پوری طاقت نال آیا پر تھلے کیتا ہے یوسف نو چک کے میں ایک پتھر تے بٹھا دتا تے چوتھی طاقت اودوں جدوں اللہ دا محبوب معراج تے چلے تے میں پوری طاقت نال جتھوں تک میرے مصطفیٰ دی نظر جاندی ہے اوتھوں تک میرا قدم جاندا ہے اودوں سب تو تیز رفتار جبریل آ گئے پوری طاقت نال تھلے آن کے پار کیتا چکیا بڑے پیار نال پتھر تے بٹھا دتا حضرات نے وقار در پتھر تے یوسف علیہ السلام بیٹھے خوب وچ روشنیاں
نور نکلنا شروع ہو گیا, روشنیاں خو وچ آ گئیاں, کیوں نہ آوندیاں؟ یوسف علیہ السلام دا حسن ایڈا ایڈا جاوے دا حسن, جدوں خو وچ آیا خو وی روشن ہو گیا, پتھر تے بیٹھے ہوئے نے, رب کائنات دی قدرت دا نظام ویکھ, خو دا پانی پہلا نیویں, جدوں اللہ دا نبی وچ آیا خو دے پانی نو رب کائنات نے حکم دیتا ہے تھوڑا جا اتے آ جا, پانی اتے آیا اللہ دے نبی نے اپنے پیر پانی وچ ڈبو دیتے, آپ آرام نال پتھر تے بیٹھ, جویں اسی نہر دے کنارے تے جا کے پانی دے وچ پانی دے وچ اپنے پیر ڈبو کے بیٹھ جانے, نظارہ لینے ہیں. حضرت یوسف علیہ السلام دی تے ہاتف غیبی تو آواز آوندی ہے, یوسف گھبران دی کوئی لوڑ نہیں, تیرا رب تیرے نال ہے, تینو نقصان نہیں ہوندا, تیرا اللہ تیرے نال ہے, تینو نقصان نہیں ہوندا, تیرا اللہ تیرے. حضرت یوسف علیہ السلام اوتھے بیٹھے ہوئے ہیں, مصر تو قافلہ چلیا, اسے جگہ تے آ کے پڑاؤ لا لیا, روٹی کھان لگ پے, پانی دی پیاس لگی, کسے کہا جاؤ پانی لے کے آؤ, ایک بندہ آیا ڈول لے کے, تے ڈول نہ رسی بن کے جدو خوہ وچ سٹ دے, ڈول خوہ وچ آیا, ہاتف تو آواز آئی, یوسف ویڑا آئی, چھیتی کر ڈول وچ بیٹھ جا, ہنے تینوں باہر نے لے کے نکل جان گے, ہنے باہر آ جائے گا, ہن ساڈیاں قدرتاں ویکھ لے, ہنے تو باہر آ جائے گا. یوسف علیہ السلام ڈول وچ بیٹھ گئے, بندے نے ڈول کھچیا تے جناب والا ڈول پھاری لگیا, وچ دھیان ماریا, خوب ہی چمکدا پیا اے, بالٹی وی چمکدی پئی, بالٹی وچ یوسف علیہ السلام بیٹھے, انہیں کھچیا تے رولا پا دیتا, انہیں کھچیا باہر تے رولا پے گیا, خیمے وچ لے گیا, سردار نو جا کے آندا غلام لے کے آیا, ویکھ غلام آئی کڈا سونا غلام ہے, وی بچہ ہے وی غلام, جس ویلے انہاں جناب والا ویکھیا اے بچہ تے غلام ہے, اپنے کول رکھ لیا, لے کے جدوں دن چڑھیا تے ٹرن لگے, بھرا کول ہی بکریاں چار رہے سن, انہاں ویکھیا یوسف لنگ دا پیا, اے تے بچ گیا اے, اینوں قافلے والے لے کے چلے نے, دوڑ کے اکٹھے ہو کے قافلے والے دے کول آ گئے, آن کے کہندے نے خبردار اینوں نہ کھڑنا, ایدی سنبھال کرنا, اے دوڑ جاندا ہوندا اے, اینوں ذرا دھیان نہ نال کھڑنا, اے پہلا وی کئی واری نس گیا ہے, انہاں کہا اے ساڈا پرا اے, تقاضا کیتا سانو واپس کر دے, انہاں کہا اساں واپس نہیں کرنا, اے دا مول لے لو, اے دی قیمت لے لو, انہاں کہا کنی قیمت دیو گے, انہاں کہا اے قیمت, انہاں کہا نہ اسی تے دی قیمت کھوٹے سکے وی نہیں لاندے, حضرت یوسف علیہ السلام دی قیمت لگی. ہن جناب والا جدوں خرید لیا لے کے ٹور پہ زید بن زغر, انہیں آپ نو ننگے اوٹھ دی ننگی کھنڈ تے بٹھایا, ہاتھ تے پاؤں بننے بن کے لے کے ٹور پہ آ, رستے وچ یوسف علیہ السلام دی ماں دی قبر آئی, ماں دی قبر آئی, ماں مرے تے ماں پہ مکی دے, ماں مرے ویر مرن کن خالی, او با مرے محمد بخشا, بھائی کون کرے رکھوالی, تے اچیاں لمیاں لا لکھ جوراں
ते ढूंगियां जिनादियां छां पाप सिर दा ताज मुहम्मदी ओए पाप सिर दा ताज मुहम्मदी ते मावां ठंडियां छां चीख मार के रोए आंदे अम्मा अज तू जिंदा हुंदी ते मैनू वेखदी मेरा की हाल है मैनू गुलाम बनाया होया बेड़ियां लाइया होईयां मुश्कां बनिया होईयां मेरा की हाल है मां तू वेखदी अज उठ के पुत्र वल वेख ते सही पुत्र गुलाम बनया नबी दा पुत्र ए अज गुलाम बने अज गुलामी दी जंजीर पै गई है मां दे सामने कबर दे आके रोंदे कदी मां दे कदमां नू बोसे देंदे कदी मां दे कदमां नू लखां साकने सजहान उत्ते नहीं कोई साक मां दे साक वरगा पुत्र पावे जमाने दा ओ नबी होवे नहीं ओ मां दे पैरों दी खाक मां दा बड़ा मकाम ते शान है मां दे कदमा पा कमल बह के बोसे देंदे आंदने अम्मा जे जीउंदी हुंदी ते मेरा हाल वेंदी पुत्तर दे हाड़े सुन के मां दी कबर ने कंबड़ा शुरू कर दित्ता है कबर चो आवाज आई पुत्रा फिकर ना कर अज मां दी कबर ते आया है आण के रोया है मेरियां दुआवां अज भी तेरे नाल ने बच्चिया मैनू हर वेले अपने उत्ते पाएगा ते मेरी दुआ सुन ले तेरी मां ए कहंदी है अज ते गुलाम बन के जा रहे हैं ते जिथों दा गुलाम बन के जा रहे हैं एक वेला आउणा है वो सारे लोकी तेरे गुलाम होणगे अज ते तू उहनां दा गुलाम बन के जाना है वो सारे लोग तेरे गुलाम होंगे बोलो सारे लोग तेरे गुलाम होंगे हजरत नियो कार तवज्जो करो यूसुफ अलैहि सलाम नु लेके जिस वेले मिस्र च पहुंचे सौदे लगने शुरू हो गए मंडी सज गई पता लग गया खूबसूरत गुलाम हाथ वे चट्टी फड़ी हुई है ते कोल आ गई उना बेचण वालियां दे कोल आ गई आण के उना पुछया नी माई अट्टी लेके आ गई है आख्या मैं भी यूसुफ दे खरीदारां विच नां लिखाण आई क्यामत वाले दिन मेरा नाम ही यूसुफ दे खरीदारां विच लिखिया जाए ते कहण लगी मैं भी कीमत लाण वास्ते आई हां मेरे कोल होर ते कुछ नहीं मेरे कोल हीरे जवाहर ते कुछ नहीं ए अट्टी सूतर दी मेरे कोल मैं लेके आ गई हां ते जदों अट्टी लेके सामने आई यूसुफ अलैहि सलाम दी अखां विच अथरू आ गए चीख निकल गई पुछया रोए क्यों उन्हें क्या रोवा क्यों ना अज मिस्र दे बाजार च आया बेकदरियां दे वस पै गया जे कदर वालियां दे वस पैंदा मेरा मुल टी कदी ना लगदा ए सारे बेकदरे ने मेरी कदर नु जान दे लई अज मेरा बाप याकूब इथे हुंदा ओ मेरी कीमत ओ मेरा मुल लांदा ते जुलैखा कीमत लांदी साहब रहमतुल्लाह अलैह फरमांदे ने जेकर बाप याकूब वगे दे जेकर बाप याकूब वगे दे ते मुल जुलैखा लैंदी ओ चांद देती
ਇੱਕ ਦੀਦ ਦੇ ਬਦਲੇ ਉਹ ਚਾਂਦ ਤੇ ਦੀ ਇੱਕ ਦੀਦ ਦੇ ਬਦਲੇ ਤੇ ਫਿਰ ਵੀ ਕਬੂਲੇ ਨਾ ਪੈਂਦੀ ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ ਮੇਰਾ ਬਾਪ ਹੁੰਦਾ ਜ਼ੁਲੈਖਾਨ ਦੀ ਆਣ ਕੇ ਯਾਕੂਬ ਪੁੱਤਰ ਵੇਚਣਾ ਹੀ ਤੇ ਜ਼ੁਲੈਖਾ ਜਦੋਂ ਪੁੱਛਦੀ ਤੇ ਯਾਕੂਬ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਆਂਦੇ ਲਾ ਕੀਮਤ ਕਿੰਨੀ ਲਾਨੀ ਤੇ ਜ਼ੁਲੈਖਾ ਆਂਦੀ ਏ ਇੱਕ ਇੱਕ ਦੀਦ ਦੇ ਬਦਲੇ ਆਪਣੀ ਜਾਨ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂਗੀ ਕਬੂਲ ਏ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਲੁਕਾਉਂਦੇ ਤੇ ਮੂੰਹ ਉੱਤੇ ਪਾ ਕੇ ਕੱਪੜਾ ਤੇ ਆਂਦੇ ਯੂਸਫ ਦੇ ਜਲਵੇ ਏਡੇ ਸੌਖੇ ਨਹੀਂ ਵੇਖਦੇ ਜਿੱਡੀ ਮੈਂ ਭਾਰੀ ਗੱਲ ਕੀਤੀ ਤੁਸੀਂ ਓਡਾ ਭਾਰਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਨਹੀਂ ਆਖਿਆ ਕੀ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਬਾਪ ਤੇ ਯੂਸਫ ਦੇ ਜਲਵੇ ਏਡੇ ਸਸਤੇ ਉੱਚੀ ਤੋਂ ਬੋਲੋ ਯਾਰ ਯੂਸਫ ਦੇ ਜਲਵੇ ਏਡੇ ਸਸਤੇ ਹੁਸਨ ਯੂਸਫ ਦਮੇ ਈਸਾ ਯਦ ਬੈਵਾਦਾਰੀ ਆਂਚੇ ਖੂਬਾ ਹਮਦਾਰ ਤੂ ਤਨਹਾਦਾਰੀ ਹੁਸਨ ਯੂਸਫ ਦਮੇ ਈਸਾ ਯਦ ਬੈਵਾਦਾਰੀ ਆਂਚੇ ਖੂਬਾ ਹਮਦਾਰ ਤੂ ਤਨਹਾਦਾਰੀ ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਹੁਸਨ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਦਮ ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਯਦ ਬੈਜ਼ਾ ਇਹ ਸਾਰੇ ਹੀ ਬੜੇ ਆਲਾ ਨੇ ਪਰ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਜ਼ਾਤ ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਨਾਲੋਂ ਆਲਾ ਹੈ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਜ਼ਾਤ ਇਹਨਾਂ ਉੱਚੀ ਬੋਲੋ ਨਾ ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਨਾਲੋਂ ਆਲਾ ਜ਼ਾਤ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਮੈਂ ਤਵੱਜੋ ਸ਼ਾਰਟ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਇਹ ਵਾਕਿਆ ਮੁੱਕਣਾ ਹੀ ਨਹੀਂ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਅਜ਼ੀਜ਼ ਮਿਸਰ ਜ਼ਿੰਦਾਨ ਚ ਦਖਲ ਦਿੱਤਾ ਕਿੱਥੇ ਬੋਲੋ ਜੇਲ ਖਾਨਾ ਬੋਲ ਤੇ ਛੱਡੋ ਕਿੱਥੇ ਅੱਜ ਵੀ ਜਿਹੜੇ ਹੱਕ ਸੱਚ ਵਾਸਤੇ ਜੇਲ ਜਾਂਦੇ ਨੇ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋਇਆ ਕਰੋ ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਸੁਨਤ ਨੂੰ ਅਦਾ ਕਰਦੇ ਹਾਂ ਕਰਬਲਾ ਵਾਲਿਆਂ ਦੀ ਸੁਨਤ ਨੂੰ ਅਦਾ ਕਰਦੇ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋਇਆ ਕਰੋ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਜ਼ਿੰਦਾਨ ਜਿਸ ਵੇਲੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸੁੱਟਿਆ ਜ਼ੁਲੈਖਾ ਨੇ ਵੀ ਇੱਕ ਖਾਬ ਵੇਖੀ ਹੋਈ ਸੀ ਜ਼ੁਲੈਖਾ ਜੀ ਦੇ ਮਿੱਤਰ ਦੀ ਬੀਵੀ ਉਹਨੇ ਵੀ ਇੱਕ ਖਾਬ ਤੱਕਿਆ ਹੋਇਆ ਸੀ ਤੇ ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਆਪਣੀ ਖਾਬ ਵਿੱਚ ਆਪ ਦਾ ਚਿਹਰਾ ਤੇ ਹੁਸਨ ਵੇਖਿਆ ਸੀ ਦਿਲ ਹੀ ਦਿਲ ਵਿੱਚ ਖਾਬ ਵੇਖ ਕੇ ਹੀ ਫਰੇਫਤਾ ਹੋ ਗਈ ਆਂਦੀ ਹੈ ਮੌਲਾ ਕਦੀ ਤੇ ਉਹਦਾ ਦੀਦਾਰ ਹੋਏਗਾ ਤੇ ਉਹਨੂੰ ਉਹਨੇ ਜਦੋਂ ਖਾਬ ਪੁੱਛੀ ਉਸ ਦੀ ਤਾਬੀਰ ਤੇ ਪਤਾ ਲੱਗਾ ਉਹ ਅਜ਼ੀਜ਼ੇ ਮਿਸਰ ਜਿਹੜੀ ਤੂੰ ਖਾਬ ਵਿੱਚ ਜਿਹਨੂੰ ਤੱਕਿਆ ਤੇਰੀ ਸ਼ਾਦੀ ਉਹਦੇ ਨਾਲ ਹੋਣੀ ਹੈ ਉਹਦੇ ਨਾਲ ਤੇਰਾ ਨਿਕਾਹ ਉਹ ਹੁਣ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਈ ਜਿਸ ਵੇਲੇ ਉਹਦਾ ਅਜ਼ੀਜ਼ੇ ਮਿਸਰ ਨਾਲ ਹੋਇਆ ਨਿਕਾਹ ਤੇ ਉਹ ਸੀ ਕੋਝਾ ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ ਉਹ ਕੀ ਸੀ ਉਹ ਐਡਾ ਸੂਰਤ ਵਾਲਾ ਨਹੀਂ ਸੀ ਐਡਾ ਸੋਹਣਾ ਨਹੀਂ ਸੀ ਕੋਝਾ ਉਹ ਬੜੀ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਈ ਕਿ ਜਿਹੜਾ ਖਾਬ ਮੈਂ ਵੇਖਿਆ ਇਹ ਉਹ ਨਹੀਂ ਉਹ ਤੇ ਸੋਹਣਾ ਹੀ ਬੜਾ ਉਹ ਹੁਸਨ ਵਾਲਾ ਹੀ ਬੜਾ ਇਹ ਖੈਰ ਮੇਰਾ ਨਿਕਾਹ ਇਹਦੇ ਨਾਲ ਹੋ ਗਿਆ ਪਰ ਕੁਦਰਤ ਤੇ ਕੰਮ ਲੈ ਨਾ ਜਦੋਂ ਚਾਹੇ ਪਾਸਾ ਪਲਟ ਦੇ ਜਦੋਂ ਚਾਹੇ ਪਾਸਾ ਫਿਰ ਜਾਏ ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਜਦੋਂ ਮਿਸਰ ਚ ਆਏ ਨਾ ਤੇ ਜ਼ੁਲੈਖਾ ਦੀ ਨਜ਼ਰ ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਪਈ ਉਹਨੂੰ ਖਾਬ ਯਾਦ ਆ ਗਿਆ ਉਹਨੇ ਕਿਹਾ ਓਹੋ ਇਹ ਤੇ ਉਹੀ ਹੈ ਜਿਹੜਾ ਮੈਂ ਖਾਬ ਵਿੱਚ ਵੇਖਿਆ ਉਹੀ ਹੈ ਜਿਹਦੇ ਜਲਵੇ ਮੈਂ ਖਾਬ ਵਿੱਚ ਵੇਖੇ ਸਨ ਮੇਰੀ ਖਾਬ ਦੀ ਤਾਬੀਰ ਅੱਲਾ ਨੇ ਸੱਚੀ ਕਰ ਦਿੱਤੀ ਹੁਣ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜੇਲ੍ਹ ਚ ਸੁੱਟਿਆ ਤਵੱਜੋ ਹੈ ਉੱਥੇ ਜੇਲ੍ਹ ਚ ਦੋ ਬੰਦੇ ਹੋਰ ਵੀ ਸਨ ਉਸ ਜ਼ਿੰਦਾਨ ਵਿੱਚ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਨਾਲ ਦੋ ਬੰਦੇ ਹੋਰ ਸਨ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਹੁਸਨ ਨਾਲ ਵੇਖ ਕੇ ਆਪਣੀਆਂ ਆਦਾਤ ਆਪਣੀਆਂ ਹਰਕਤ ਉਹ ਸਕਨਾਤ ਵੇਖ ਕੇ ਉਹ ਬੜੇ ਗਰਵਿੰਦਾ ਸਨ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਬੜਾ ਪਿਆਰ ਕਰਦੇ ਸਨ ਹੁਸਨ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਪਿਆਰ ਨਾਲ ਖਿਦਮਤ ਵੀ ਕਰਦੇ ਸਨ ਉਹਨਾਂ ਦੋਵਾਂ ਨੂੰ ਆਇਆ ਖਾਬ
خواب آیا اور حضرت یوسف علیہ السلام نے اللہ نے کمال عطا فرمایا سی آپ خواب دی تعبیر بھی دس دیندے سی خواباں دی تعبیر بھی آپ بیان کردے حضرات نے وقار توجہ کرو ਉਹਨਾਂ ਦੋਵਾਂ ਨੂੰ ਖਾਬ ਆਇਆ ਸਵੇਰੇ ਉੱਠੇ ਤੇ ਯੂਸਫ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੇ ਕੋਲ ਚਲੇ ਗਏ ਜਾ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸਾਨੂੰ ਖਾਬ ਆਇਆ ਹੈ ਤਬੀਰ ਕਿਹਦੇ ਕੋਲ ਪੁੱਛੀਏ ਯੂਸਫ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤੁਸੀਂ ਖਾਬ ਦੱਸੋ ਤਬੀਰ ਦੱਸਣ ਵਾਲਾ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਬੈਠਾ ਹੋਇਆ ਹੈ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਇਹ ਕਿਵੇਂ ਹੋ ਸਕਦਾ ਤੂੰ ਦੰਦਾਂ ਵਿੱਚ ਤੂੰ ਤਬੀਰਾਂ ਦੱਸੇ ਫਰਮਾਇਆ ਹਰ ਇੱਕ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਹਰ ਇੱਕ ਦੀ ਸ਼ਾਨ ਦਾ ਇਹਨੇ ਮਿਸਰ ਵਾਲੇ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਜਾਣ ਸਕੇ ਮੈਂ ਕੌਣ ਉਧਰ ਬਾਪ 40 ਸਾਲ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਦੀ ਜੁਦਾਈ ਵਿੱਚ ਰੋਂਦਾ ਰਿਹਾ ਇਧਰ ਯੂਸਫ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਤੇ ਵੇਲਾ ਆਉਣਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ ਕੁਦਰਤ ਦੇ ਨਿਜ਼ਾਮ ਬਦਲਨੇ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਏ ਉਹਨਾਂ ਨੂੰ ਖਾਬ ਆਇਆ ਇੱਕ ਬਿਆਨ ਕਰਦਾ ਹੈ ਯੂਸਫ ਮੇਰਾ ਖਾਬ ਸੁਣੋ ਉਹਦੀ ਤਬੀਰ ਦੱਸੋ ਫਰਮਾਇਆ ਬੋਲ ਤੇਰਾ ਖਾਬ ਕੀ ਹੈ ਆਂਦਾ ਮੇਰਾ ਖਾਬ ਹੈ ਵੇ ਮੈਂ ਅਜ਼ੀਜ਼ੇ ਮਿਸਰ ਨੂੰ ਸ਼ਰਬਤ ਪਿਆ ਪਿਲਾਉਣਾ ਵਾ ਮੈਂ ਸ਼ਰਬਤ ਪਿਆ ਪਿਲਾਣਾ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬੇਲੀਆ ਤੇਰੀ ਤਾਬੀਰ ਤੇਰੀ ਖਾਬ ਕੀ ਏ ਕਹਿਣ ਲੱਗਾ ਜੀ ਮੇਰੀ ਖਾਬ ਏ ਵੇ ਮੈਂ ਸਿਰ ਤੇ ਰੋਟੀਆਂ ਰੱਖੀਆਂ ਹੋਈਆਂ ਨੇ ਤੇ ਪਰਿੰਦੇ ਮੇਰੇ ਸਿਰ ਤੋਂ ਰੋਟੀਆਂ ਉਠਾ ਉਠਾ ਕੇ ਲਜਾ ਰਹੇ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹੋਏ ਮੈਂ ਤੁਹਾਡੀਆਂ ਖਾਬਾਂ ਦੀ ਤਾਬੀਰ ਦੱਸਣਾ ਗੌਰ ਨਾਲ ਸੁਣ ਲਓ ਓ ਸ਼ਰਬਤ ਪਿਲਾਣ ਵਾਲਿਆ ਤੈਨੂੰ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ ਤੈਨੂੰ ਅਜ਼ੀਜ਼ ਮਿਸਰ ਰਿਹਾ ਕਰ ਦੇਵੇਗਾ ਤੇ ਫਿਰ ਤੈਨੂੰ ਆਪਣੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਰੱਖ ਲੈਗਾ ਉਹ ਜਿਹਦੀਆਂ ਰੋਟੀਆਂ ਪਰਿੰਦੇ ਲੈ ਕੇ ਜਾਂਦੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਫਸੋਸ ਨਾਲ ਤੈਨੂੰ ਦੱਸਣਾ ਚਾਹਨਾ ਅਜ਼ੀਜ਼ੇ ਮਿਸਰ ਤੈਨੂੰ ਕਤਲ ਕਰ ਦੇਗਾ ਤੇਰੀ ਗਰਦਨ ਮਾਰ ਦੇਗਾ ਤੈਨੂੰ ਕਤਲ ਕਰ ਦੇਗਾ ਹਜ਼ਰਤ ਦੀ ਵਕਾਰ ਤੇ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਆਖਿਆ ਉੱਚੀ ਗੱਲ ਹੋ ਗਈ ਇੱਕ ਨੂੰ ਆਜ਼ਾਦ ਕੀਤਾ ਤੇ ਕੋਲ ਰੱਖ ਲਿਆ ਦੂਜੇ ਨੂੰ ਜਨਾਬ ਕਤਲ ਕਰ ਦਿੱਤਾ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਜਿਹਨੂੰ ਆਖਿਆ ਉਹ ਮੈਂ ਤੈਨੂੰ ਖਾਬ ਦੀ ਤਬੀਰ ਦੱਸੀ ਏ ਅਜ਼ੀਜ਼ੇ ਮਿਸਰ ਨੇ ਤੈਨੂੰ ਕੋਲ ਰੱਖ ਲੈਣਾ ਏ ਤੇ ਅਜ਼ੀਜ਼ੇ ਮਿਸਰ ਨੂੰ ਜਾ ਕੇ ਦੱਸੀ ਉਹ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਜੇਲ੍ਹ ਵਿੱਚ ਏ ਉਹ ਬੇਗੁਨਾਹ ਏ ਉਹਨੂੰ ਜ਼ਿੰਦਾਨ ਵਿੱਚੋਂ ਬਾਹਰ ਕੱਢ ਤੇ ਨਾਲੇ ਉਹ ਖਾਬਾਂ ਦੀ ਤਾਬੀਰ ਵੀ ਦੱਸ ਦਿੰਦਾ ਏ ਜਦੋਂ ਕਿਸੇ ਨੂੰ ਖਾਬ ਆਏ ਉਹਨੂੰ ਇਸੇ ਉਹਦੇ ਤੇ ਮਾਮੂਰ ਕਰ ਲੈ ਖਾਬ ਜਿਹਨੂੰ ਵੀ ਆਏਗੀ ਉਹਦੀ ਤਾਬੀਰ ਉਹ ਦੱਸ ਦਿਆ ਕਰੇਗਾ ਤੇਰੀ ਤਾਬੀਰ ਕੋਈ ਦੱਸੇ ਤੇ ਮੈਂ ਖਾਬ ਸੁਣਾਵਾਂ ਸਾਰੇ ਚੁੱਪ ਕੌਣ ਤਾਬੀਰ ਦੱਸੇ ਉਹ ਬੰਦਾ ਆ ਗਿਆ ਜਿਹੜਾ ਯੂਸਫ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨਾਲ ਜ਼ਿੰਦਾਨ ਵਿੱਚ ਰਿਹਾ ਉਹਨੇ ਆਖਿਆ ਜੀ ਦੇ ਮਿਸਰ ਇੱਕ ਗੱਲ ਦੱਸਾਂ ਬੁਰਾ ਤੇ ਮਨਾਏਗਾ ਨਹੀਂ ਉਹਨੇ ਕਿਹਾ ਬੋਲ ਕੀ ਕਹਿਣਾ ਚਾਹੁੰਦੇ ਉਹਨੇ ਕਿਹਾ ਉਹਨੂੰ ਬੁਲਾ ਲੈ ਜਿਹਨੂੰ ਦਲਦਾਨ ਵਿੱਚ ਰੱਖਿਆ ਹੋਇਆ ਈ ਉਹ ਖਾਬਾਂ ਦੀਆਂ ਤਾਬੀਰਾਂ ਵੀ ਦੱਸਦਾ ਏ ਅੱਜ ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲ ਇਸੇ ਵਾਸਤੇ ਹੀ ਖਲੋਤਾ ਹੋਇਆ ਵਾ ਮੇਰੀ ਰਿਹਾਈ ਦੀ ਖਬਰ ਉਹਨੇ ਦਿੱਤੀ ਏ ਉਹ ਬੜਾ ਸੱਚਾ ਈ ਉਹਨੂੰ ਬੁਲਾ ਮੈਂ ਕਿਹਾ ਠੀਕ ਹੈ ਬੁਲਾ ਲਈ ਯੂਸਫ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਸਾਹਮਣੇ ਖਿਲਾਰ ਕੇ ਕਿਹਾ ਮੈਨੂੰ ਖਾਬਾਂ ਆਈਆਂ ਨੇ ਦੋ ਇਹਦੀ ਤਾਬੀਰ ਦੱਸ ਮੈਂ ਕਿਹਾ ਬੋਲ ਬੋਲ ਉਹਨੇ ਕਿਹਾ ਪਹਿਲੀ ਖਾਬ ਆਈ ਹੈ ਮੈਂ ਵੇਖਿਆ ਤੰਦਰੁਸਤ ਸੱਤ ਗਾਵਾਂ ਤੇ ਕਮਜ਼ੋਰ ਸੱਤ ਗਾਵਾਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮੈਂ ਆਪਣੀ ਨਿਗਾਹ ਨਾਲ ਵੇਖਿਆ ਹੈ ਤਾਕਤਵਰ ਗਾਵਾਂ ਕਮਜ਼ੋਰ ਗਾਵਾਂ ਨੂੰ ਖਾ ਗਈਆਂ ਬਸ ਇੰਨੀਆਂ ਖਾਬਾਂ ਆਈਆਂ ਨੇ ਆਂਦਾ ਹਾਂ ਦੋਵੇਂ ਆਈਆਂ ਇਹਦੀ ਤਾਬੀਰ ਦੱਸੋ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜੀ ਪਹਿਲੀ ਖਾਬ ਵੇਖੀ ਆ ਸੱਤ ਤਾਕਤਵਰ ਗਾਵਾਂ ਕਮਜ਼ੋਰ ਗਾਵਾਂ ਨੂੰ ਖਾਦਾ ਹੈ ਸੱਤ ਸਾਲ ਇਹ ਮਿਸਰ ਦੇ ਅੰਦਰ ਬਾਰਿਸ਼ ਹੋਏਗੀ
जड़ी खाब तू वेखी है सत ताकतवर सिटे वेखे सत कमजोर सिटे वेखे ओ सत कमजोर नु खा गए सत साल मिसर दे अंदर जबरदस्त कैद रहेगा ओ सत साल कैद रहना ही स्टॉक कर लो गंदम शंदम फिर ना आख्या जे तुहानू दस्या किसे नहीं जो मैं दस दिता होना उंजई है क्योंकि गल तेरे मुंहों जड़ी निकले ओ तीरे ओ गल तेरे मुंहों जड़ी निकले ओ तीरे ओ गल तेरे मुंहों जड़ी निकले ओ तीरे ओ जेड़ा तू इशारा करे ओह तकदीरे ओ जेड़ा तू इशारा करे ओह तकदीरे ओ जेड़ा तू इशारा करे फरमाया छटा कर ले गल हजरत दी वकार ने रिहाई दे दित्ती हुण महल विच रहण लग पए जुलैखा दा मकसद पूरा होना शुरू हो गया जुलैखा फरेबता हजरत दी वकार जुलैखा दीदार कर दी है यूसुफ मैं तेरे ते फरेबता हो गई रब्बे कायनात ने मैनू तेरा इश्क अता फरमा दिता है यूसुफ कहंदे ने मैं नबियां मैं नबियां ते नबी मासूम ले ए हरकतां नबी विच नहीं आ सकदियां उन्हें आख्या मैं की करां मैनू भी इश्क लाण वाला अल्लाह ए तेरे प्यार विच फरेबता करन वाला अल्लाह ए मैं किहड़े पासे वल जावां मैं किधर जावां इश्क ते अग हिण ए दोवें बराबरी इश्क दा सेक बदरा इश्क साडे कख ते कामे इश्क साडे तन मेरा हक दा दारू पानी बनया इश्क दा दारू बुले शाय उथे कुछ नहीं रहता जिथे इश्क ने लाया दे नाराए तकबीर नाराए रिसालत नाराए रिसालत हजरत हैदरी हजरत यूसुफ अलैहि सलाम पुछते ज़ुलैखा कदों दा इश्क करनी है ते बोल कहंदी इश्क लगा खेतां खेडदी ते मैं खेडदी खेडदी भुल गईयां मिटी कीती सी तर परेर वाली ते मैं वेखदियां वे खिदियां खुल गईयां कच्चड़ पाया सी यार जे वेखण नूं ते मैं रोंदियां टल गईयां हैदर शाह कली मैं नहीं रुली हैदर शाह कली मैं नहीं रुली कई रुलदियां रुल गईयां इश्क हो गया ਜ਼ੁਲੈਖਾ ਤੂੰ ਕੀ ਕਰ ਬੈਠੀ ਗੁਲਾਮ ਦੀ ਫਰੇਬਤਾ ਹੋ ਗਈ
غلام دی کھوٹیاں سکیاں وچ تے اٹیاں نہ وکن والا غلام توں اودی فریفتہ کیوں ہوئی ہے عزیز مصر دی بڈھی ہو کے تے غلام دے مگر لگی انہیں آکھیا تسی نہیں جانتی ہاں او غلام نہیں تانوں کی پتہ آنکھ والا تیرے جوبن کا تماشا دیکھے دیدائے کور کو کیا نظر آئے وہ کیا دیکھے بابے وارث شاہ نے بڑی پیاری گل کی آپ فرماندے جنہ ویکھیا نہیں ہوتے کرن گلاں تے جنہ ویکھ لے آیو تاں بول دے جنہ ویکھیا نہیں ہوتے کرن گلاں جنہ ویکھ لے آیو تاں بول دے تے جڑے راز حقیقت او جان گئے نے جڑے راز حقیقت جان گئے نے او تے راز حقیقت کھول دے نہیں جلوہ نہیں ویکھ سکدے حضرات دی وقار توجہ کرو تسی او دا جلوہ نہیں ویکھ سکدیاں انہاں کہا ویکھا تے صحیح اسی ضبط کران گیاں انہیں آکھا ٹھیک ہے دعوت دے لئی وزیراں دیاں بیبیاں آ گئیاں مان والیاں آ گئیاں گلاں کرن والیاں آ گئیاں نی زلیخا غلام دی تو فریفتہ غلام تے ہو گئی ہے انہیں آکھا پتہ لگ جائے گا غلام ایک کونے جدو اپنی اکھاں نال ویکھو گیاں تانوں پتہ لگ جائے گا کونے ایک کونے حضرات دی وقار بیبیاں آ گئیاں زلیخا نے ایک ایک چھری پھڑا دیتی ایک ایک سیب پھڑا دیتا ہے کیا جدو یوسف آئے کپڑا چہرے تو ہٹائے تہاڈا کم میں نظراں چہرے تے ہون پھڑ کٹے جانے چاہی دے نے پھڑاں تے چھریاں چلنیاں چاہی دی ہیں انہاں کیا بالکل ٹھیک ہے یوسف علیہ السلام کول گئی جا کے آندی ہے یوسف میں وعدہ کرے آئی ہوں شرط لائے آئی ہوں ایک واری میری منت من لے ایک واری میری حاجت من لے میرے نال چل جدوں بیبیاں دے کولوں دی لنگے ایک واری کپڑا ہٹا کے انہاں ول ویکھ جا اگلا کم میرا ہے تو ویکھ جانے میرا میڑا تھوب جانا میڑا دھوپ جانے یوسف علیہ السلام نے گل منی لنگے بیبیاں دے کول چھریاں تے پھڑ لے یوسف علیہ السلام نے انج کپڑا ہٹایا کپڑا ہٹایا انہاں دیاں نظراں یوسف دے چہرے تے ٹک گئیاں یوسف دے حسن تے ٹک گئیاں تے انگلیاں چل گئیاں قرآن کہندا قطعنا ایدیہن قطعنا قطعنا تو مراد کٹ لگنا نہیں قطعنا تو مراد چیر لگنا نہیں علماء تفاسیر فرما دین قطعنا تو مراد انہاں دیاں انگلیاں ہتھاں نالوں کٹ کے جدا ہو گئیاں یوسف علیہ السلام دے حسن وال دیکھ کے انگلیاں ہتھاں نالوں لے گئیاں کٹ کے جدا ہو گئیاں بی بی جڑی ہوندی ہے نا سنفن کمزور عقلن کمزور فہمن کمزور ہوندی حوصلہ تنوی کمزور مثلا کٹ لگے چھتی نہ ہائے کرے ناراض مزاجی خدا جڑا مزاجی خدا میرے آقا علیہ السلام نے فرمایا جیڑی بی بی بغیر پوچھو اپنے خاوند دے قدم دبائے آسمانہ دے وچ جنت دیاں حوراں دے واسطے مغفرت دی دعا کر
اج کل دیاں بیبییاں آندیاں تو رہو ای باہ اللہ تعالی ہدایت عطا حضرات دی وقار توجہ کرو نے کہ ایک واری لنگ انگلیاں کتا نہ آئی دیا ہونا انہاں دے ہتھاں تو انگلیاں جدا ہو کے ڈگ پئی لیکن کسے نے قران نہیں لکھیا کہ انہاں سی کیتا ہو ہائے کیتا ہو انگلی کٹ گئی سی بھی نہیں نکلیا ہائے بھی نہیں نکلیا کیوں یوسف علیہ السلام دے جلویاں وچ انیاں گم ہو گئیاں آندیاں نے یہ بندہ ہے نہیں ہاذا مالکن کریم اے بندہ نہیں اے بشر نہیں ما ہاذا بشارا اے بشر نہیں الا مالکن کریم اے تے کوئی فرشتہ ہی لگدا ہے اے بندہ نہیں اے کی اے اس نے یوسف پہ کٹی مصر میں انگوشت زنا اس نے یوسف پہ کٹی مصر میں انگوشت زنا سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب سر کٹاتے ہیں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتی ہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے حسن وال کدی ویکھ لیندیاں حضرت یوسف علیہ السلام دے حسن وال ویکھ کے انہاں اپنی انگلیاں کٹیاں سن نا رب کعبہ دی قسم ہے میرے مصطفیٰ دے حسن وال ویکھ لیندیاں اپنے دلاں تے چھریاں چلا لیندیاں پتہ پھر بھی نہ لگدا قربان ہوں فرمایا کیوں آندا ہے او جننے واری پھٹ لگدا ہے اونے واری نالے کیف ہوندا ہے نالے رب دا دیدار ہوندا ہے نالے کیف کیف بھی آندا ہے رب دا دیدار بھی جنت وچ مقام بھی نظر آ جائے اچھا او آندے نے کہ لوکی اعتراض کردے نے حضور دے چہرے ول ویکھیاں یا حضور دا نام لے کے لوکی اپنی گردنہ قربان کر دیندے نے انہاں نوں پیڑ نہیں ہوندی اللہ معین کاشفی رحمتہ اللہ علیہ فرماندے ہن لوکو یوسف علیہ السلام دے حسن ول ویکھ کے مصر دیاں عورتاں نے انگلیاں کٹیاں سن انہاں نوں پیڑ ہوئی سی تے یوسف علیہ السلام دے جلویاں وچ گم ہو کے جڑیاں انگلیاں کٹ لین انہاں نوں پیڑ نہیں ہوندی میرے مصطفیٰ دے حسن دی خیرات یوسف دا حسن ہے ہیں یوسف علیہ السلام دا حسن میرے آقا دے حسن دی خیرات ہے اس حسن دا کمال کون جان سکدا ہے پھر او دے ول ویکھیا بندیاں دیاں گردناں کٹ وی جان تے انہاں نوں کوئی پرواہ نہیں اس نے یوسف پہ کٹی مصر میں انگشت زنا سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب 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 دے جوان او دے نام تو اپنی گردن قربان کرنے واسطے دیا حضرات دی وقار توجہ کرو او ویلا آ گیا جڑیاں خواباں دی تعبیر حضرت یوسف علیہ السلام نے دسی بارشاں وی آئیاں 7 سال قید رہیا لوگ دور دراز تو اوتھے غلہ لین واسطے اوندے سن بھرا وی آ گیا کون آ گئے حضرت یوسف علیہ السلام نے پتہ لگا اپنے نکاب کیتا ہویا سی پتہ لگا میرے بھرا آ رہے ہیں لیکن سکا نہیں آیا بنیامین نہیں آیا حضرت یوسف علیہ السلام نے انہوں نے بلایا دانے شانے دیتے بلکہ دوجیاں نے وعد دیتے انہوں نے تو جو کچھ کیتا سی پر نبی دا ظرف تے اے نہیں نا آندا اللہ وعد دیتے نال سنا دیتا تو کنے بھرا آؤ پوچھیا کنے بھرا ہو انہاں کہا جی اسی 12 بھرا ساں ایک ساڈے توں بچھڑ گیا ہے تے 11 ہونا 10 اسی آئے ہاں ایک کار انہاں کا گل سنو ہن تانوں گلا تاں ملنا جے او 11واں وی آئے جے او نہ نہ آیا تے مڑ گلا لین نہ آیو جی انہاں کہا ٹھیک جا کے باپ نوں آکھیا بابا
بنیامین نوں کل ساڈے نال بابے آ کے اگے یوسف لے کے گئے سو او نے جے واپس آندا تے ہن اے لے کے گئے اے کتھوں واپس آنا ہے میرے نال آن کے تسا بہانہ لا دیتا بھیڑیا کھا گیا تے کمیز لیا کے بکرے دے لہو نال لبیڑ کے مینوں لیا وکھا دتی اے جی بھیڑیا اونوں پاڑ گیا بگیاڑ پاڑ گیا جی اونوں حضرت یعقوب علیہ السلام نے ویکھیا فرمایا اے حیرت والی گل ہے بگیاڑ کڈا سیاںا ہے یوسف علیہ السلام نوں پاڑدا رہیا ہے کمیز نوں آکھے ہی کچھ نہیں پر اللہ دے نبی دے سامنے کھلوتا سی اوتھے تے بڑے بڑے بول جاندے حضرت یعقوب علیہ السلام نے جدو جنابے والا بھیڑیا آیا حضرت یعقوب علیہ السلام نو کہن لگے او بھیڑیا جنے تیرا پتر کھادا ہے حضرت یعقوب علیہ السلام فرمان لگے ہوئے بھیڑیے تیرے تیرا قصور کی کیتا میرے بچے نے انہاں نو کچھ نہیں ہویا کھیا میرے پتر نو کھا گئے انہیں آکھیا اللہ دے نبی اوئے مینوں جدی مردی قسم دے لے مینوں تیری نبوت دی قسم اے تے میرے منہ نو بکرے دا گوشت لا کے لے کے آئے میں تیرا پتر نہیں کھادا میں تیرے پتر میں قسم کھانا میں تیرے پتر نو کچھ نہیں آکھیا یعقوب علیہ السلام نے فرمایا بیٹیوں ویکھ لو خباثت سامنے آ گئی تہاڈا جھوٹ سامنے آ گیا میرا پتر کتھے چھڈ آئے ہو تساں میرے نال جھوٹ بولیا ہے پتر کتھے چھڈ آئے ہو جدوں بگھیڑیے بگیاڑ دی زبان چ لفظ نکلے سنے پریشان ہو گئے ساڈے بابے نو پتہ لگ گیا ہے فرمایا بھیڑیا کڈا سیاںا ہوئے گا جنے یوسف علیہ السلام نو تے کٹ لائے ہونے اور اودی کمیز نو کوئی کٹ نہیں لگا چاہیے تے یوسف علیہ السلام کو پھاڑیا سی انہاں نے کمیز بھی پھڑ دی پر یوسف دا کمیز چنگا بھلا ہے خون دا لت پت کمیز ہے حضرت یعقوب نے کول رکھ لیا انہاں کہا جاؤ اے یار میں لے کے آئے باپ نے کیا چلو ٹھیک ہے اجازت لے جاؤ جس ویلے لے کے گئے حضرت یوسف علیہ السلام نے فرمایا انہاں نوں چھٹاں بھر دیو دانے دیاں گندم دیا چھٹا بھر دیو بھر دتی گئی فرمایا او جڑا سامنے نظر آؤں ہے او دا نام بنیامین دا نام بنیامین او میرا ماں جایا ہے میرا ویر ہے میرا برا ہے میرا ماں جایا ہے جدوں گلا لین تہاڈے کول آوے پتا نہیں میں او دا ویر ہاں او جاندا نہیں میں او دا ویر ہاں میرا دل او دے تو بڑا ہی اداس ہے اونوں جان نہیں دینا جدوں چھٹا پرن لگو اک ٹوپا او دی بوری وچ رکھ دینا اگو میں جانا تے میرا کم جانے بوریاں پھولو ہو سکتا نکل آئے انہاں آکھیا اسی کدی چوری نہیں کیتی اسی نبی دے پتر ہاں ساڈا پیو وی آلا ہے اسی اودے پتر ہاں اسی وی آلا اسی چوری کر دے نہیں انہاں آکھیا پہلا اجازت اے اے سانو دسو تے صحیح چھٹا پھول سکنے آ کہ نہیں انہاں آکھیا جنی مردی تلاشی لو تے انہاں آکھیا جے تلاشی لئی جدے وچوں ٹوپا نکل آیا او ایتھے ہی رہے گا تھاڈے نال نہیں جا سکدا تانوں شرط منظور ہے جدی بوری وچوں ٹوپا نکلے بالکل سانو شرط منظور ہے جدے وچوں ٹوپا نکلے او ایتھے ہی رہے گا جس ویلے جناب پھولدیاں بنیامین دے تروڑے نو پھاڑیا تے وچوں ٹوپا نکلیا ٹوپا باہر کڈن کا ویکھ لو تہاڈے بھرا کول ٹوپا موجود ہے انہاں کیا ہے عزیز مصر نو جا کے دسو اے ساڈا بھرا ہے ہی نہیں اے اوسے دا بھرا ہے جڑا نس گیا سی اے دا بھرا وی انجے کردا ہوندا سی اینے وی انجے کیتا ہے یوسف علیہ السلام مسکرائے کہندے نے اجے وی انہاں دے دلاں وچوں میرا غصہ نہیں
اجے تک راضی نہیں ہوئے انہاں کہ ہن جاؤ چلے جاؤ شرطاں نو منظور ہوئے انہاں کہ اینو میرا کھلو مر رکھ لو اساں اینو نال لے جا کے کی کرنے جدو بنیامین نو رکھیا حضرات دی وقار توجہ کرو بنیامین نو رکھ لیا تے حضرت یوسف علیہ السلام کمرے وچ لے گئے فرمایا تیرا نام بنیامین ہے ہاں میرا نام بنیامین ہے تیرے باپ دا نام یعقوب ہے ہاں میرے باپ دا نام یعقوب ہے آپ نے اج کر کے کپڑا ہٹایا فرمایا ویرا پہچان میں کون آکھیا میں پہچانیا نہیں فرمایا میں تیرا ویرا جدا نام یوسف ہے بچھڑیا ہویا ویرا جدا نام یوسف ہے برا رون لگ پیا اکھا میں چتھرو آ گئے چیخ مار کے آنگا ویرا پڑیاں جدائیاں دیتیاں لی میرا باپ 40 سال رون دے آئے ہو گئے اکھا دی بینائی چلی گئی ہے تیرے ہجر ویچ رون دا ہے تیرے غم ویچ رون دا ہے باپ بڑا کمزور ہو گیا ہے بڑا کمزور ہو گیا ہے اکھا تو نظر نہیں آن دا یوسف علیہ السلام دی اکھا میں چتھرو آ گئے فرمایا ویرا باپ دی اکھاں ضرور واپس آن گیا باہے پیرا کیویں واپس آن گیا فرمایا سویرے تو جانے میرا کمیز نال لے جائیں میرے ابے نو جا کے کمیز دے دیں میرا باپ کمیز ویکھے گا اکھاں دی بنائی واپس آ جائے گی میرا باپ صرف میری کمیز ویکھے گا او دیاں اکھاں دی بنائی واپس آ جائے گی کمیز لے کے بنیامین جدوں باپ دی بار گئے چاہے آئے باپ دیاں چیخاں نکل گئیاں فرمایا بنیامین اوئے مینو اپنے یوسف دی خوشبو آ گئی ہے مینو اپنے یوسف دی خوشبو آ گئی ہووے نبی خوشبو کیوں نہ آوے مینو اپنے پتر دی خوشبو آ گئی ہے پتر دا پیار ٹھاٹھا مارن لگ پیا پتر دی خوشبو آ گئی پتر دی خوشبو آ گئی بنیامین روندا روندا اگے آیا آجا بابا تینو مبارک ہووے تیرا یوسف زندہ تے جاوے دے زندہ تے جاوے دے مصر دا شہنشاہ تیرا پتر یوسف ہے تیرا پتر یوسف ہے اے کمیز انہیں کلیا ہی باپ نے اینج کر کے کمیز اکھاں نے ہٹایا لان دی دیر پشاں کیتا اکھاں دی بنائی واپس آ گئی میں ایک نکتے دی گل دسن لگا یوسف علیہ السلام دا کمیز حضرت یعقوب علیہ السلام تک پہنچے اکھاں نوں لگے اکھاں ٹھیک ہو سکدیاں نے میرا مصطفیٰ لب لائے اکھ ٹھیک کیوں نہیں ہو سکدی ہیں میرے مصطفیٰ لب لان تے بازو کٹیا جڑ کیوں نہیں سکدی جڑ سکدا کہ نہیں تے یوسف علیہ السلام دی کمیز دا اے کمال ہے میرے مصطفیٰ دا کی کمال ہو ہیں اللہ اکبر کبیرہ حضرات دی وقار توجہ کرو باپ نے جس ویلے لایا اکھاں نال اکھاں دی بنائی کچھ بولو اکھاں دی بنائی تے نالے خوشی دی نوید سنائی تیرا پتر زندہ ہے ہن اوتھر چلو آخری گل کرنا ٹائم چونکہ بہت کافی ہو گیا زلیخا فرشتہ یوسف علیہ السلام ایک دن دل وچ خیال آیا حوس نے جوش ماریا لے گئی محل دے اندر سارے کنڈیاں نو تالے لائے اندر یوسف علیہ السلام نو لے گئی تے اپنے پوت دے سامنے جا کے کھلو گئے وجہ ہے کی کر دی چی بولو پراتنا کرن تو بعد بوتو تے پا دیتا کپڑا کی کر دیتا کپڑا پا کے ٹک دیتا یوسف علیہ السلام نو گل سنائی حضرت یوسف علیہ السلام نے فرمایا زلیخا پہلے ایک گل دا جواب نہیں دے کی او دے اوتے کپڑے کو پایا او کی انہیں کہا کچھ نہ کچھ انہیں کہا نہ دس ہو کون انہیں کہا ساڈا رب میرا خدا ہے کپڑا کیوں پایا اس واسطے کہ میری غلطی نو ویکھے کپڑا اس واسطے پایا میری غلطی نو ویکھے نہ ہائے ہائے یوسف علیہ السلام فرمان لگے اے بہت ہاتھ دا تراشیا ہویا اے دے اوتے کپڑا پا دیتا اے مینوں ویکھے نہ جڑا جہاناں نو پالن والا او تے ویندا ہے اے تیرا رب ہے جدے اوتے تو کپڑا پایا جڑا نہ ویکھ سکدا نہ بول سکدا نہ چل سکدا نہ کچھ کر سکدا نہ کسے دے نفع نقصان دا مالک ہے جڑا رب میرا ہے او ویکھدا وی او ویکھدا وی ہے جاندا وی ہے علیم بذات صدور ہے دلاں دیاں گلاں نو جاندا ہے تے تو ایں دے کول پردہ کر لئی بیٹھی تے میرا رب تے میرے ول پل پل دی خبر رکھدا میں او دے کولوں کیویں لوکاں
ਜ਼ੁਲੈਖਾ ਕਹਿੰਦੀ ਹੈ ਮੇਰੇ ਨਾਲ ਇੰਜ ਕਰ ਯੂਸਫ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੇ ਕੀਤੀ ਮੌਲਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਪਤਾ ਮੈਂ ਨਬੀ ਹਾਂ ਨਬੀ ਫਿਤਰਤੀ ਤੌਰ ਤੇ ਮਾਸੂਮ ਲੈ ਮੌਲਾ ਕੋਈ ਰਾਹ ਦੱਸ ਹਜ਼ਰਤ ਦੀ ਵਕਾਰ ਯੂਸਫ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੇ ਦੌੜਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ ਇਧਰੋਂ ਦੌੜੀ ਜਾਂਦੇ ਨੇ ਤਾਲੇ ਟੁੱਟਦੇ ਜਾਂਦੇ ਨੇ ਦਰਵਾਜ਼ੇ ਖੁੱਲਦੇ ਜਾਂਦੇ ਨੇ ਤਾਲੇ ਟੁੱਟਦੇ ਜਾਂਦੇ ਨੇ ਦਰਵਾਜ਼ੇ ਖੁੱਲਦੇ ਜਾਂਦੇ ਨੇ ਯੂਸਫ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੇ ਦੌੜਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ ਆਖਰੀ ਦਰਵਾਜ਼ਾ ਰਹਿ ਗਿਆ ਜ਼ੁਲੈਖਾ ਨੇ ਪਿੱਛੋਂ ਕਮੀਜ਼ ਫੜਿਆ ਖਿੱਚਿਆ ਕਮੀਜ਼ ਫਟ ਗਿਆ ਅਜ਼ੀਜ਼ੇ ਮਿਸਰ ਕੋਲ ਸਵੇਰੇ ਚਲੀ ਗਈ ਜਾ ਕੇ ਆਂਦੀ ਅਜ਼ੀਜ਼ੇ ਮਿਸਰ ਯੂਸਫ ਨੇ ਮੇਰੇ ਨਾਲ ਇੰਜ ਕਿਵੇਂ ਕੀਤਾ ਈ ਉਹਨੇ ਆਖਿਆ ਬੁਲਾਓ ਯੂਸਫ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੂੰ ਜਦੋਂ ਬੁਲਾਇਆ ਗਿਆ ਤੇ ਬੁਲਾ ਕੇ ਸਾਹਮਣੇ ਖੜਿਆ ਕੀਤਾ ਯੂਸਫ ਕੀ ਕੀਤਾ ਈ ਆਖਿਆ ਮੌਲਾ ਜਾਣ ਲੈ ਮੈਂ ਮਾਸੂਮ ਆ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਕੋਈ ਗਲਤੀ ਸਰਦਤ ਨਹੀਂ ਹੋਈ ਮੇਰੇ ਦਿਲ ਦਾਮ ਪਹਿਲਾਂ ਦੀ ਏ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਫਰਮਾਇਆ ਯੂਸਫ ਤੂੰ ਇਹਨੂੰ ਕਹਿ ਆਪਣੇ ਖਾਨਦਾਨ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਬੱਚਾ ਮੰਗਵਾ ਜਿਹੜਾ ਦੁੱਧ ਪੀਂਦਾ ਹੋਵੇ ਪੰਗੂੜੇ ਵਿੱਚ ਲੇਟਿਆ ਹੋਵੇ ਉਹ ਮੇਰੀ ਪਾਕ ਦਾਮਨੀ ਦਾ ਸਭ ਦੇ ਸਾਹਮਣੇ ਐਲਾਨ ਕਰੇਗਾ ਸਭ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮੇਰੀ ਪਾਕ ਦਾਮਨੀ ਦਾ ਐਲਾਨ ਕਰੇਗਾ ਉਹਨਾਂ ਬੱਚਾ ਬੁਲਾ ਲਿਆ ਬੱਚਾ ਉਹਦੇ ਖਾਨਦਾਨ ਦਾ ਆ ਗਿਆ ਪੰਗੂੜੇ ਵਿੱਚ ਲੇਟਿਆ ਹੋਇਆ ਬੱਚਾ ਸਾਹਮਣੇ ਆ ਗਿਆ ਜਿਸ ਵੇਲੇ ਪੁੱਛਿਆ ਗਿਆ ਹਾਂ ਬਈ ਬੋਲ ਆਪਨੇ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਬੱਚੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛੋ ਉਹਨਾਂ ਕਹੇ ਕੀ ਬੋਲ ਸਕਦਾ ਉਹਨਾਂ ਕਹਾ ਪੁੱਛੋ ਤੇ ਸਹੀ ਜਦੋਂ ਬੱਚੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਗਿਆ ਬੱਚੇ ਦਾ ਇੰਨਾ ਬੋਲ ਦੇਣਾ ਕਾਫੀ ਹੈ ਯੂਸਫ ਬੇਗੁਨਾਹ ਹੈ ਜ਼ੁਲੈਖਾ ਗੁਨਾਹਗਾਰ ਹੈ ਪਰ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਉਸ ਬੱਚੇ ਨੂੰ ਇੰਨੀ ਫਹਿਮ ਤੇ ਫਰਾਸਤ ਅਤਾ ਫਰਮਾਈ ਬੱਚਾ ਯੂਸਫ ਅਲੈ ਸਲਾਮ ਦੀ ਪਾਕ ਦਾਮਨੀ ਦਾ ਐਲਾਨ ਦਲੀਲ ਨਾਲ ਕਰਦਾ ਪਿਆ ਜਦੋਂ ਕਮੀਜ਼ ਵੇਖਿਆ ਗਿਆ ਤੇ ਕਮੀਜ਼ ਪਿੱਛੋਂ ਫਟਿਆ ਹੋਇਆ ਸੀ ਫਰਮਾਇਆ ਬਈ ਯੂਸਫ ਬੇਗੁਨਾਹ ਏ ਜ਼ੁਲੈਖਾ ਗੁਨਾਹਗਾਰ ਏ ਬਿਆਨ ਖਤਮ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਮੇਰੇ ਨਾਲ ਸਭ ਸਰਸਾਂ ਦੀ ਨਸੀਬਾ ਜਿਸੀ ਲੈ ਸਾਡੀ ਸਭ ਦੀ ਹਾਜ਼ਰੀ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਕਬੂਲ ਫਰਮਾਏ ਪਰ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਆਪਣੇ ਹਬੀਬ ਪਾਕ ਸਭ ਸਭ ਨੂੰ ਦਰਿਆਂ ਦੀਆਂ ਨਹੀਂ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਇੱਕ ਗੁਲਾਮ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਨਾਂ ਹੈ ਹਜ਼ਰਤ ਜ਼ਾਹਿਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਇਹ ਆਕਾ ਦਾ ਪਿੰਡ ਥਾਂ ਦਾ ਰਹਿਣ ਵਾਲਾ ਗੁਲਾਮ ਹੈ ਬਦਵੀ ਗੁਲਾਮ ਹੈ ਜਿਵੇਂ ਸਾਡੇ ਪਿੰਡਾਂ ਥਾਵਾਂ ਦੇ ਜੱਟ ਹਜ਼ਰਾਤ ਸਬਜ਼ੀ ਬੀਜਦੇ ਨੇ ਉਹ ਵੀ ਮਦੀਨੇ ਦੀ ਮੰਡੀ ਵਿੱਚ ਸਬਜ਼ੀ ਬੀਜਦਾ ਫਰੋਖਤ ਕਰਦਾ ਪੈਲੀਆਂ ਵਿੱਚ ਬੀਜਦਾ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਇੱਕ ਦਿਨ ਕਰਮ ਫਰਮਾਇਆ ਸਰਕਾਰ ਮੰਡੀ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਗਏ ਗੁਲਾਮ ਦੀ ਨਜ਼ਰ ਸਰਕਾਰ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਪਈ ਦਿਲ ਦੀ ਦੁਨੀਆ ਵੀ ਬਦਲ ਗਈ ਤੇ ਦਲੀਲ ਵੀ ਬਦਲ ਗਈ ਹਜ਼ਰਤ ਦੀ ਵਕਾਰ ਅੱਗੇ ਕੀ ਕਰਦਾ ਹੈ ਕੱਦੂ ਜਦੋਂ ਵੀ ਵੇਚਦਾ ਹੈ ਸਿੱਧਾ ਘਰ ਚਲਾ ਜਾਂਦਾ ਹੈ ਹੁਣ ਕੱਦੂ ਵੇਚ ਕੇ ਘਰ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਸਿੱਧਾ ਮੁਸਤਫਾ ਦੀ ਬਾਰਗਹਿ ਚ ਆ ਜਾਂਦਾ ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਸਾਰੇ ਗੁਲਾਮ ਨਜ਼ਰਾਂ ਨੀਵੀਆਂ ਕਰਕੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਬਾਰਗਹਿ ਚ ਬੈਂਦੇ ਨੇ ਉਹ ਅੱਖਾਂ ਪੁੱਟ ਕੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਚਿਹਰੇ ਵੱਲ ਵੇਖੀ ਜਾਂਦੇ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੱਖਾਂ ਖੋਲ ਕੇ ਮੇਰੇ ਵੱਲ ਬੜਾ ਵਿੰਨ ਹੈ ਆਂਦਾ ਹਜ਼ੂਰ ਤੁਹਾਡੇ ਚਿਹਰੇ ਵੱਲ ਤੱਕਿਆਂ ਦਿਲ ਨੂੰ ਬੜਾ ਚੈਨ ਮਿਲਦਾ ਹੈ ਦਿਲ ਨੂੰ ਬੜਾ ਸਕੂਨ ਮਿਲਦਾ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਕੋਲ ਰੋਜ਼ ਆ ਕੇ ਬਹਿੰਦਾ ਹੁਣ ਪੀਰਾਂ ਕੋਲ ਮੁਰੀਦ ਰੋਜ਼ ਆ ਕੇ ਬਹਿਣ ਨਾਲ ਤੇ ਲੋਕੀ ਆਉਂਦੇ ਨੇ ਉਹ ਕਦੀ ਪੀਰਾਂ ਨੂੰ ਵੀ ਨਜ਼ਰ ਨਿਆਜ ਦਿੱਤੀ ਆ ਕਿ ਮੁਹੱਬਤ ਹੀ ਕਰੀ ਜਾਂਦੇ ਉਹਨੇ ਆਖਿਆ ਤੂੰ ਪੀਰਾਂ ਨੂੰ ਵੀ ਕਦੀ ਸਬਜ਼ੀ ਖਵਾਈ ਹੈ ਰੋਜ਼ ਇੱਥੇ ਆ ਕੇ ਬਹਿ ਜਾਂਦਾ ਉਹਨੇ ਕਿਹਾ ਤੁਸੀਂ ਇਹ ਦੱਸੋ ਵੀ ਸਰਕਾਰ ਨੂੰ ਸਬਜ਼ੀ ਪਸੰਦ ਕਿਹੜੀ ਹੈ ਉਹਨੇ ਕਿਹਾ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਕੱਦੂ ਸ਼ਰੀਫ ਬੜਾ ਪਸੰਦ ਹੈ ਉਹਨੇ ਕੱਦੂ ਬੀਜਣੇ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੇ ਜਦੋਂ ਕੱਦੂ ਹੋ ਗਏ ਨਾ ਵੱਡੇ ਵੱਡੇ ਤੇ ਉਹ ਲੈ ਗਿਆ ਟੋਕਰਾ ਮੰਡੀ ਵਿੱਚ ਉਹਨੇ ਮੋਟੇ ਮੋਟੇ ਕੱਦੂ ਤੋੜ ਕੇ ਟੋਕਰੇ 'ਚ ਰੱਖ ਲੈਣੇ ਜਿਹੜੇ ਮੰਡੀ ਵਿੱਚ ਵੇਚਣੇ ਤੇ ਜਿਹੜੇ ਸਰਕਾਰ ਦੀ ਬਾਰਗਹਿ 'ਚ ਲੈ ਕੇ ਜਾਣੇ ਪੂਰੀ ਪੈਲੀ ਫਿਰ ਕੇ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਨਰਮ ਨਰਮ ਛੋਟੇ ਛੋਟੇ ਗੋਲ ਗੋਲ ਕੱਦੂ ਤੋੜਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਧੋ ਕੇ ਸਾਫ਼ ਕਰਨਾ ਸਾਫ਼ ਕਰਕੇ ਰੁਮਾਲ 'ਚ ਬੰਨ ਲੈਣਾ ਜਦੋਂ ਟੁਰਨਾ ਟੋਕਰਾ ਸਿਰ 'ਤੇ ਰੱਖ ਲੈਣਾ ਤੇ ਉਹ ਕੱਦੂ ਜਿਹੜੇ ਨਬੀ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਪੇਸ਼ ਕਰਨੇ ਆਪਣੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾ ਲੈਣਾ ਹੁਣ ਰੋਜ਼ ਹੀ ਕੱਦੂ ਲੈ ਕੇ ਆ ਜਾਂਦਾ ਹੈ ਰੋਜ਼ਾਨਾ ਤੋਹਫਾ ਲੈ ਕੇ ਆ ਜਾਂਦਾ ਹੈ ਆਕਾ ਹੁਣ ਕੀ ਕਰਨਾ ਹੈ ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਤੋਹਫਾ ਲੈ ਕੇ ਆਏਗਾ ਅਸਾਂ ਵੀ ਤੋਹਫਾ ਦੇਣਾ
असा भी तोहफा पेश करना है। अगले दिन दाहिर कद्दू लैके नबी दी बारगाह जा गया। मेरे आका फरमाया बिलाल लाका हुक्म होवे, फरमाया खजूरा लैके आओ। बिलाल अंदर गए, खजूरा लैके आ गए। मेरे आका ने खजूरा दाहिर नु फड़ा दितियां, दाहिर ने खजूरा खा लिया, गिटका जेब च पा लिया। जदों किसी माड़े बंदे दी यारी पिंड दे चौधरी नाल लग जाए, एम पी ए नाल लग जाए, एम एन ए नाल लग जाए, लोगों दसदा फिरेगा लोको पिंड दा चौधरी मेरा यार, एम पी ए मेरा यार, एम एन ए मेरा यार। चिट्टा मुकद्दरा वाला गुलाम है जिदा यार नबिया दा इमाम है। कार मंडी जांदा बंदे कठे कर लैंदा आंदा लोको नबी मेरा यार, मैं नबी दा यार, नबी नाल मेरी यारी लग गई है। लोको नबी नाल मेरी यारी लग गई है। लोकां आखणा चुप कर जा, इंज दियां गल्लां ना करया कर, किथे तेरी दात, किथे नबी दा मकाम है। उन्हें आखणा चुप कर जाओ, ओए गल बड़ी अगे निकल गई है, गल ते तोहफ्यां तक चली गई। मैं अपने आका नूं तोहफे देना वा, मेरे आका मैनू तोहफे देंदे ने। जेब च हाथ पाना, गिटका कड लैणियां, आखणा गुलामो गिटका वेख लो, उहनां खजूरां दियां गिटका ने जिन्हां नूं हाथ मेरे आका दे लगे होए। ਉਹਨਾਂ ਖਜੂਰਾਂ ਦੀਆਂ ਗਿਟਕਾਂ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਹੱਥ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਲੱਗੇ ਹੋਏ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਦੀ ਵਕਾਰ ਗੁਲਾਮ ਨੂੰ ਮਜ਼ਾਕ ਕਰਨੇ, ਇੰਜ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਨਾ ਕਰਿਆ ਕਰ। ਗੁਲਾਮ ਨੇ ਨੁਕਰੇ ਬਹਿ ਜਾਣਾ, ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਅੱਥਰੂ ਆ ਜਾਣੇ। ਗੁਲਾਮ ਨੇ ਜ਼ਾਰੋ ਕਿਤਾਰ ਰੋਣਾ, ਜਿਸ ਤਨ ਅੰਦਰ ਇਸ਼ਕ ਸਮਾਇਆ ਤੇ ਰੋਣਾ ਕੰਮ ਉਹਨਾ ਹੀ ਬਿਲ ਦੇ रोंदे बिछड़ते रोंदे ते रोंदे टुरदी राही। रोंदा है जनाबे वाला। एक बंदा मेरे आका दी बार गए जाया, अर्द करदा सोनिया दाहिर नु मना करो। मंडी जांदा है, आंदा नबी मेरा यार, मैं नबी दा यार। लोकी मजाक करदे ने, मेरे आका फरमांदे चुप कर जा, ओ साडी यारी दियां गल्लां करदा है, साडे प्यार दे प्रचार करदा है। ओ दिन चढ़ लैण दे लोकी ते रवांदे ने, लोकी ते मजाक करदे ने, पर असां मंडी जा जाके सबके सामने ओदी यारी ला करना। रिक्शा पेश को जे दस दे हाथ छड़ दे ने, ना दसे तो आखी दसेंगा तो छड़। मेरे आका दबे दबे पैर रखे आए, जाहिर दी अखां ते हाथ रखे। मेरे आका फरमाया मैं कौन, मैं कौन। आंदा कद्दू ले लो लोको, कद्दू ले लो लोको। इधर मेरे आका पुछदे ने मैं कौन। आंदा कद्दू ले लो लोको, कद्दू ले लो। तुसी आंदे होगे शाह जी, उहनूं पता ही नहीं लगा होना मेरे पिछे नाम फरमांदे कार दे नाम फरमांदे कार नूं लिखी सी लग पता लग गया। शाह जी बोलिया क्यों नहीं, जे पता लग गया जी ते बोलना चाहिए। मेरे आका फरमांदे मैं कौन, कद्दू ले लोको, कद्दू ले
ਛੱਡ ਦੇਣਾ ਨਸੀਬ ਹੋਣਾ ਮੇਰੀ ਵਾਰੀ ਫਰਮਾਉਣ ਅੱਗੇ ਕਰ ਲਈ ਕੱਦੂ ਲੈ ਲੋਕੋ ਬੜੇ ਚੰਗੇ ਕੱਦੂ ਵੇ ਲੋਕੋ ਨਾ ਲਵੋਗੇ ਪਛਤਾਓਗੇ ਲੋਕੋ ਕੱਦੂ ਲੈ ਲੋ ਇਧਰ ਆਵਾਜ਼ਾਂ ਲਾਉਂਦਾ ਤੁਸੀਂ ਆਖੋਗੇ ਸ਼ਾਹ ਜੀ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਕਿਉਂ ਬੋਲਦੇ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਲੋਕਾਂ ਨੂੰ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਮੁਖਾਤਿਬ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਜਿਹੜੇ ਨਬੀ ਦੀ ਯਾਰੀ ਦਾ ਮਜ਼ਾਕ ਕਰਦੇ ਰਹੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ ਲੋਕੋ ਜਿਹੜੇ ਵਿੱਚ ਆਪਣੀਆਂ ਨਾਲ ਵੇਖੋ ਉਹ ਹੋਈ ਉਹਵੇ ਅਰੇ ਯਾਰ ਜੱਫਾ ਪਾਈ ਹਲੋਤਾ ਦੇਖੋ ਉਹੀ ਹੈ ਨਾ ਜਿਹੜਾ ਆਪੇ ਆ ਕੇ ਜੱਫਾ ਮਾਰ ਕੇ ਖਲੋਤਾ ਹੋਇਆ ਹਜ਼ਰਤ ਦੀ ਵਕਾਰ ਤਵੱਜੋ ਕਰੋ ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਇਤਲਾਅ ਦੇ ਦਿਲ 'ਚ ਖਿਆਲ ਆਇਆ ਇਹਦਾ ਇਹਨੂੰ ਤੇ ਨਿਸਬਤ ਲੱਗੀ ਹੈ ਮੈਂ ਸਾਰਾ ਦਿਨ ਖਲੋਤਾ ਰਿਹਾ ਇਹਨੇ ਬੋਲਣਾ ਹੀ ਨਹੀਂ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਹੱਥ ਛੱਡੇ ਰੰਗ ਸੀ ਪਕੇਰਾ ਗੁੱਟੋਂ ਫੜ ਲਿਆ ਹਵਾ 'ਚ ਗੁੱਟ ਕਰਕੇ ਫਰਮਾਇਆ ਕੌਣ ਸਾਡੇ ਗੁਲਾਮ ਦਾ ਮੁੱਲ ਲਾਉਣ ਵਾਲਾ ਹਾਏ ਅਰਜ਼ ਕਰਦਾ ਹਜ਼ੂਰ ਮੈਂ ਕੁਝ ਦਾ ਮੁੱਲ ਕਿੰਨੇ ਲਾਣਾ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਇਆ ਚੁੱਪ ਕਰ ਜਾਏ ਜਿਹਦਾ ਮੁੱਲ ਮੁਹੰਮਦ ਲਾਏ ਜ਼ਮਾਨੇ ਵਿੱਚ ਉਹਦੀ ਕੀਮਤ ਕੋਈ ਦੇ ਸਕਦਾ ਗੁਲਾਮ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਕੋਜੀ ਤੇ ਮੇਰਾ ਦਿਲ ਬੜ ਸੋਹਣਾ ਤੇ ਮੈਂ ਕੀ ਕਹਣੇ ਉਸਨੂੰ ਨਾ ਮੈਂ ਸੋਹਣੀ ਤੇ ਨਾ ਗੁਣ ਪੱਲੇ ਤੇ ਮੈਂ ਕੀ ਕਣਿਆਰੀ ਮਨਾਵਾਂ ਵੜਦਾ ਨਹੀਂ ਤੇ ਮੈਂ ਲੱਖ ਵਸੀਲੇ ਪਾਵਾਂ ਇਜ਼ਤ ਦੁਖੀ ਹਮੇਸ਼ਾ ਰਹਿਸੀ ਬਾਹੂ ਕਿਤੇ ਰੋਂਦੀ ਨਾ ਮਰ ਜਾਵਾਂ ਤੋਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ ਦਰਿੰਦੀਆਂ ਸਭ ਨੇਮਤਾਂ ਅਤਾ ਫਰਮਾਏ ਵਾਖਿਰ ਦਾਵਾ ਯਾਨ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ।